ئامېرىكا ۋە خىتاي مۇناسىۋەتلىرى ۋە ئۇيغۇرلار دېگەن تېمىدا دوكتور ئەركىن ئەكرەم بىزگە لېكسىيە بېرىدۇ. دوكتورنى لېكسىيەسىنى تەقدىم قىلماق ئۈچۈن سەھنىگە تەكلىپ قىلىمەن. بۇ نېمىنى، لېكسىيە باشلاشنىڭ ئالدىدا بىر باشقا بىر نېمە دەپ بېرەي دەپ ئويلاۋاتىمەن. بۇ جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭكى خىتاي زىيارىتى بارتى. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە قېتىم تېلېۋىزىيونغا چىقتۇق ئۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى بالىلار بۇ ئەركىن ئەكرەم ئۇ يەرگە چىقىپ نېمىشقا بىزنىڭ كۆڭلىمىزدىكى گەپنى دېمەيدۇ دەپ نارازى بولغانلار بوپتىكەن. شۇنىڭغا مەن بىراز چۈشەندۈرۈۋېتەي بۇنى. چۈنكى سىياسەت بىر سەنئەتتۇر. يەنى بۇنىڭكى خىلمۇ خىل ئۇسلۇبلىرى بار، يۆنتەملىرى بار. بۇلارنى بىر چۈشەندۈرۈۋەتسەك ئوڭاي چۈشىنىمىز دەپ ئويلايمەن. ھازىر مەن بىر مۇنداق بىر نېمە، خەرىتە، خەرىتە ئەمەس-دە، بىر سىزىق سىزدىم. ئۈچگەننىڭكى ما ئۈست تەرەپ، ئۈست سىياسەت. يەنى مىڭ يەنى. ماۋۇ سول تەرەپتە، سىلەرنىڭ ئوڭ. سول تەرەپتە نېمە بولدى؟ ۋەقە، يەنى سىياسەتتە نېمە بولدى ۋە نېمە بولىدۇ؟ مەن مەيەردە. نېمە بولدى، نېمە بولىدۇ دېگەننى مەن چۈشەندۈرىمەن. ماياقتا نېمە ئىش قىلىمەن؟ قانداق ئىش قىلىمەن؟ بۇ يەردە ئابدۇقادىر ياپچان بار. بىز مۇشۇنىڭكى ئىچىدە. بۇ يۇقىرى سىياسەت، يەنى ئۈست سىياسەت دېگەن بۇ ئىككىسىنىڭكى بىرلەشمىسىدۇر. شۇنىڭغا مەيەردە تۇرغانلارنىڭ گېپىنى مەن دېمەيمەن. مەن دېسەم ئاكادېمىك بولمايمەن. مەن مەيەردە تۇرۇۋاتىمەن. مەيەردە مەن ئاكادېمىك ۋە ئىستراتېگىيە گەپ قىلىمەن. شۇنىڭغا ھېلىقى كۆڭلۈڭلاردىكىدەك گەپ چىقمىغان بولسا، ماندا بىر چۈشەندۈرۈۋەتكەندىن كېيىن بەلكى چۈشەندىڭلار. يەنى ھەممە ئادەمنىڭكى بىر رولى بار. ھەممە تەشكىلاتنىڭ بىر رولى بار. بۇ رول پۈتۈن، بىر پۈتۈن بولغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ھەرىكەت ياخشى باشلايدۇ. بولمىسا بۇ تەرەپمۇ ئۆز ئالدىغا باشارالمايدۇ، غالىبىيەت قازانالمايدۇ. بۇ بۇلۇڭدىكىمۇ بولمايدۇ. بۇ ئۈچى بىرلەشمىسى لازىم. بىرلىكتە ھەرىكەت قىلىش لازىم. بۇ ۋاقتىدا بەلكى بىر سىياسەت ئۇنىڭدىن كېيىن قاراپ ماڭىدۇ دەپ ئويلايمەن. بۇ ئۆتكەندە 9-ئايدا خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭكى بىر ئامېرىكا زىيارىتى بولدى. بۇ زىيارەتنىڭ ئەۋۋەلدە بۇ شى جىنپىڭنىڭ ئامېرىكا زىيارىتىنى خىتاي مەتبۇئاتلاردا يامان چوڭ، يامان ھېلىقى ئالاھىدە قىلىپ كۆرسەتتى بۇنى. ئوقۇغان ئادەم ئەمدى ئامېرىكا ۋە خىتاي ناھايىتى ئەمدى ياخشى مۇناسىۋەتلەرنى قۇرۇپ، بۇنىڭدىن كېيىن جاھاننى سوراپ قىلىدۇ دېگەندەك بىر ھالغا ئەكەلدى. بۇ تۈركچە دېگەن ۋاقتىدا بىر جىلالانمىش بولغان بىر لىدەرنى بىزگە سۇنغان بولدى. جىلالىما، ئۇيغۇرچە نېمە دەيمىز؟ سىر بېرىۋېتىدىغۇ، ھېلىقى. ھە. ھە. ئاشۇنداق قىلىپ خەلقئاراغا سۇندى. ئۇ شى جىنپىڭنىڭكى ئامېرىكا كېتىشىنىڭ ئالدىدا خىتاينىڭكى پۈتۈن مۇتەخەسسىسلىرى ھەممىسى ئامېرىكىغا بېرىپ كەلدى. ئامېرىكىنىڭكى نۇرغۇن مۇشۇ ئىستراتېگىيە قۇرۇلۇشلاردا دوكلات بەردى يادا دوكلات ئالدى. پۈتۈن ئاشۇ كېرەكلىك، لازىملىق بولغان گېزىتچىلەرنى ئەۋەتتى. ئۇلار پۈتۈن ئامېرىكىدىكى مۇتەخەسسىسلەر بىلەن بۇ دوكلات قىلىپ، ئىنتېرۋيۇ قىلىپ، نېمىلەرنى سوراپ يازدى. خۇددى بىر ئاتموسفېرنى سىزىپ بەردى، ئەمدى مۇشۇ ئامېرىكا خىتاينىڭكى تەكلىپلىرىنى قوبۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى دۆلەت جاھاننى سورايدۇ دەك مۇشۇنداق بىر نەرسىلەرنى سۇنغان بولدى. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىنىڭ، خىتاينىڭ ئامېرىكان بۈيۈك ئەلچىسى بارتى، سۈي تيەنكەي دەيدىغان، بەلكى بىلىسىلەر. بۇمۇ ئاشۇ نۇرغۇن مەتبۇئاتلاردا سۆزلەپ دەيدۇ، شى جىنپىڭ كېلىپ قالسا دەيدۇ، يول بويۇنچە سۈرپرىز دەيدىغۇ، سۈرپرىز. ھەيرانلىق يارىتىدۇ دېدى. پۈتۈن دۇنيادىكى خىتاي مۇتەخەسسىسلەر ئەمدى مۇشۇنىڭغا قاراپ ئەمدى نېمىلەر بولۇپ كېتەر بۇ ئىككى جاھانگىر دۆلەتنىڭ ئارىسىدا دەپ كۈتۈپ تۇردۇق. ھەر قەدىمىنىمۇ تەقىب قىلدۇق. ئەمما ئەبەي دېگەن ھېلىقى سۈرپرىز دېگەن نەرسە، ھەيرانلىق دېگەن نەرسىنىمۇ كۆرەلمىدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ مەتبۇئاتتا يېزىلغاندەك ئۇنچىلىكمۇ بىر نەرسىنىمۇ كۆرەلمىدۇق. بىراز تۆۋەندە مەن ئۇلارنى چۈشەندۈرگەن چاغدا ئاناندىن كېيىن ماۋۇ خۇلاسىنى چۈشىنەلەيمىز. بۇ قېتىمقى زىيارەتتە كۆپرەك مۇشۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى ئىقتىساد جەھەتتىكى مۇناسىۋەتلەر ئېغىرلىقتا بولدى. بولۇپمۇ مۇشۇ سېئاتلدىكى زىيارىتى ئۈچكە بۆلۈنىدۇ. سېئاتل زىيارىتى، ۋاشىنگتون زىيارىتى، يەنە بىرسى ماۋۇ نيۇ يورك، يەنى بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى زىيارىتى. ھەمدە سېئاتل دېگىنىم ھەمدە سېئاتل يالغۇز ئۇ شەھەر ئەمەس، باشقا شەھەرنى ئىچىگە ئالىمىز. بۇ يەردە ئامېرىكىنىڭكى ئەڭ مۇشۇ ئېلېكترونىك جەھەتتە ئەڭ نوچى يەر، يەنى ئىشلەپچىقارغان يەر، مەركەز ئاشۇ سېئاتل. بىزنىڭ بىلگەن بۇ مىكروسوفت دەيمىز، ئۇنىڭدىن كېيىن بويىڭ ئايروپىلانى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن باشقا نى-نى نېمىلەر، تەرەققىياتلار، يەنى تېخنولوگىيە شىركەتلەر ئەشەدە. ئۇنىڭدىن كېيىن باشقا يەردە بولسىمۇ، بۇ يەرگە كېلىپ شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. شى جىنپىڭ ئۇ ئامېرىكىنىڭكى ئىقتىسادقا ساھىب بولغان ئادەملەر بىلەن، تېخنولوگىيە ساھىب بولغان ئادەملەر ھەممىسى بىلەن كۆرۈشتى. خىتاي گراژدانلار، گراژدان دېمەيلى، ئامېرىكا گراژدانى خىتايلار بىلەنمۇ كۆرۈشتى. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئۆلكىلىرى بىلەن ئامېرىكىنىڭكى شتاتلارنىڭ ئارىسىدا بەزى كېلىشىملەر بار، دوستلۇق كېلىشىم. ئۇلار بىلەنمۇ كۆرۈشتى. ئۇ يەردە ئۈچ كۈنىنى ئۆتكەزدى. بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى نورمال مۇناسىۋەتلەر. چۈنكى ئىككى دۆلەت مۇناسىۋەت قۇرغان چاغدا چوقۇم مۇشۇنداق بولىدۇ، يەنى. يەنى ئىقتىساد، تىجارەت، مۇناسىۋەتنى يېقىن قۇرۇش. ئەمما بۇ يەردە يەنە باشقا بىر مەسىلە بار. يەنى خىتاينىڭكى تېخنولوگىيە ئېھتىياجى بار. خىتاي بۇنىڭدىن كېيىن ئامېرىكىدەك بىر دۆلەت بولۇش ئۈچۈن چوقۇم يۈكسەك، يۇقىرى تېخنولوگىيەگە ئېھتىياجى بار. بۇ ئېھتىياجنى ئەمدى ئامېرىكىدىكى بۇ تېخنولوگىيە ساھىب بولغان شىركەتلەر، كىشىلەر، ئۇ بۇلاردىن ئېلىش لازىم. ئەمما ئامېرىكىدا قانۇن بار، ئۇنداق ئاسان بېرەلمەيدۇ. سەن مىڭ نوچى بولۇپ كەتسەڭمۇ بېرەلمەيسەن. بەرسەڭ ئۇنىڭ بىر جازاسى بولىدۇ. بۇ يەردە ئىقتىسادلار كۆپ دېيىلدى. ئەمما ۋاشىنگتون DC دە بىر كۈن دېسەك بولىدۇ، ئۇ كۈنى كەچتە كېلىدۇ. ئەتىسى ئۇنىڭدىن كېيىن رەسمىي زىيارەت باشلايدۇ. نيۇ يوركقىمۇ ئۈچ كۈن بەرگەن بولدى. دېمەككى، ئامېرىكىنىڭكى مەركىزى ۋاشىنگتون DC دە بىر كۈن ئايرىغان بولىدۇ. قالغان يەرگە ئۈچ كۈن ئايرىغان بولىدۇ. مۇشۇنىڭدىلا، مۇشۇ ھېسابتىنلا بىر نەرسە چىقىدۇ بۇ يەردە. شى جىنپىڭنىڭ زىيارىتى ئاساسەن مەركەزدە سىياسىي ئەمەس. يەنى ئوباما بىلەن كېلىشىدىغان ئىشلار ئەمەس. ئەبەقى دېگەن سۈرپرىز، سۈرپرايز دېگەن نەرسە يوق دېگەن گەپ بۇ يەردە. مۇنداق نەرسە چىقىدۇ. ۋاشىنگتون DC دە كۆرۈشكەن ۋاقتىدا نېمىلەرنى كۆرۈشتى دېگەن ۋاقتىدا، مىسال، كورېيە مەسىلىسى، شىمالىي كورېيەنىڭكى يادرو مەسىلىسى، ئىراننىڭكى بۇ ھېلىقى مۇزاكىرە تۈگىدىغۇ، مۇزاكىرىنىڭ ئاخىرلىشىشى ۋە مۇزاكىرىنىڭ نەتىجىسىنى ئامېرىكىنىڭكى كونگرېسسىدىن ھېلىقى ئۆتكۈزۈش، قوبۇل قىلغۇزۇش. ۋە خىتاينىڭ بۇ جەھەتتە بۇ ئالتە دۆلەت بىلەن مۇزاكىرە قىلدىغۇ ئىران. شۇ جەرياندا خىتاي بىراز كۈچەيگەن بولدى. ئامېرىكىمۇ خۇشال بولدى. چۈنكى ئامېرىكا، بولۇپمۇ ئوباما بۇ ئىشنى ھەل قىلىشنى تىرىشىۋاتىدۇ. چۈنكى كېلەر يىلى سايلام بار، ئايرىلىدۇ. ئايرىلىشنىڭ ئالدىدا ھېچ بولمىسا بىر كۆزگە كۆرۈنىدىغان بىر ئىشلار بولۇش لازىم. شۇنىڭغا بۇ يەردە خىتاي بىلەن مۇشۇ ئىران مەسىلىسىنى داۋام قىلىشنى. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، ھاۋا، كىلىمات، بۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلغان بولدى. ئافغانىستاننىڭكى يېڭىدىن قۇرۇلۇپ چىقىشى، بۇ يىل، نەچچە يىلدىن بېرى داۋام قىلىۋاتقان مەسىلە. سۈرىيەنىڭكى مەسىلىسى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ خەلقئارادا تىنچلىقنى قوغداش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەردە ئارمىيەنى شەكىللەندۈرۈش. بۇ جەھەتتىن خىتاينىڭكى تېخىمۇ ئاكتىپ بولۇشىنى تەلەپ قىلىۋاتىدۇ. خىتايمۇ ئاكتىپ بولۇپ، پۈتۈن دۇنيادا ئەڭ كۆپ ئەسكەر ئەۋەتكەن خىتاي ھازىر. بۇلار مۇزاكىرە قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ مەدەنىيەت، يەنى كۈلتۈر، ئۇ بۇلار پاراڭلاشقان بولدى. بۇ يەردە ئەمدى ھەر ئىككى دۆلەت بىر-بىرسىگە قارىتا مۇشۇ ئوقۇغۇچىلارنى ئەۋېتىپ، خەلقلەرنىڭ ئارىسىدا بىر-بىرسىنى چۈشىنەلەيدىغان ئادەملەرنى يېتىشتۈرۈپ، ئىككى دۆلەتتە بۇ چۈشەنمەسلىكتىن تۈپەيلى بۇنداق جېدەللەر، بۇنداق ئۇقۇشماسلىقلار، بۇنداق زىددىيەتلەر چىقىۋاتقانلارنى دەۋاتىدۇ. يەنى بۈگۈنكى ئېلېكترونىك جاھان ھازىر. يەنى كومپيۇتېرنى ئاچساڭ، ئامېرىكا ھەققىدە نۇرغۇن مەلۇماتلارنى بولالايسەن، خىتاي ھەققىدىمۇ بولالايسەن. نېمانچە بۇ ئادەملەر بىر-بىرسىنى چۈشەنمەي زىددىيەتكە كىردى، بۇمۇ بىر مەسىلە. ئەسلىدە بۇنىڭكى ئاستىدا باشقا نەرسىلەر بار. يەنى بىر-بىرسى بىلەن بىر-بىرسىنى ياخشى كۆرمەسلىك. ئامېرىكىدىكى بۇ رايغا سېلىش دەيمىزغۇ، خەلقنىڭكى ھېلىقى ئىرادىسىنى ئۆگىنىش ئۈچۈن. مىسال، ئامېرىكىدا مۇشۇ خىتاينى دۈشمەن كۆرىدىغان ئادەملەر خېلى بار. ئامېرىكىنىڭ رەقىبى بولىدۇ دېگەنلەرمۇ خېلى بار. ئەسلىدە بۇ بىر كۆز قاراش. بۇ كۆز قاراشنى يوقىتىش ئۈچۈن مۇشۇ ھېلىقى كۈلتۈرەل، مەدەنىي مۇناسىۋەتنى كۈچلەندۈرەيلى دەۋاتىدۇ ئەسلىدە. ئەمما تېگى-تەكنى دەپ بەرمەيۋاتىدۇ. تېگى-تەكتە يەنى بىر-بىرىمىزنى كۆرمىگەچكە، بىلمىگەچكە، بىلمىگەچكە شۇنىڭغا بىز چۈشەنمەي زىددىيەت بولدى دەۋاتىدۇ. ئەسلىدە چۈشىنىپ دەۋاتىدۇ. يەنى خىتاي يۈكسىلىۋاتىدۇ. ئامېرىكىنىڭكى ھازىرقى ئورنىنى ئالىدۇ. ئامېرىكا ئاندىن كېيىن چۆكۈپ كېتىدۇ. ئىقتىساد جەھەتتىن، ھەر جەھەتتىن بىزمۇ زىيان تارتىمىز، كەمبەغەللىشىپ كېتىمىز، ئاجىزلىشىمىز دەپ ئەنسىرەيدۇ. يەنى بۇ مەسىلىلەردىن باشقا زىددىيەت مەسىلىلەرمۇ چىقتى. ئەلۋەتتە، سۈرىيە مەسىلىسىدىمۇ زاتەن ئورتاق كۆز قاراشقا ساھىب ئەمەس. مىسالغا، شىمالىي كورېيە مەسىلىسىدىمۇ ئاشۇنداق ئوخشايدۇ. ھازىر شىمالىي كورېيە خىتاينىمۇ بەك نېمە قىلىپ كەتمەيدۇ ھازىر. ئاڭلاپ كەتمەيدۇ. خىتايغا ئازراقلا بىر چىڭراقلا چىقىدىغان بولسا، خىتاي دەرھال ئاشلىقلارنى ۋە تەبىئىي گازنى ئەۋېتىپ بېرىۋاتىدۇ. بۇ شىمالىي كورېيە يالۋۇرۇش لازىم ئىدى. ھازىر شىمالىي كورېيە جېدەل چىقارسىلا، خىتاي ھەممىنى ئەۋېتىۋاتىدۇ. مۇنداق بىر تەتۈرگە ئايلىنىپ قالدى ھازىر ئەھۋال. شىمالىي كورېيەمۇ ئەقىللىق بولغاچقا، ئىجاد قىلغان ئۈچ قېتىم سىناق ئۆتكەزدى، ئاتوم بومبىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئامېرىكىنىڭ قىتئەسىغىمۇ يېتىشەلەيدىغان، يېتىشتۈرەلەيدىغان روكېتى بار. بۇ نەرسىلەر بىلەن قورقۇتۇۋاتىدۇ. مىسال، ئىرانمۇ ھېلىقى تولا نېمە مۇزاكىرە قىلدى، بىر يىلدىن ئاشتى. ئەسلىدە ئىرانمۇ شۇ مەقسەتتە، يەنى بىر يادرو كۈچىنى يارىتىپ، ئۇنىڭدىن كېيىن سەن ماڭا ھېلىقى قوپۇز قىلالمايسەن، يەنى مەندە بۇ كۈچ بار. ئەسلىدە بۇ خەلق، بۇ گلوبال دەيمىزمۇ، روكېت، يەنى پۈتۈن قىتئەلەرنى ئۇرالايدىغان روكېتلەر ۋە مۇشۇ ئاتوم بومبىلار جەڭدە ئىشلىتىدىغان نەرسە ئەمەس. بۇ خەقنى قورقۇتۇش ئۈچۈن قىلىدىغان. يەنى جايدۇرماق. نېمە دەيمىز، جايدۇرماق؟ ۋاز كەچۈرمەك، يەنى. سەن ئۇنداق قىلما، ماڭا بارما. شۇنىڭغا مانا رۇسىيە، مۇشۇ رۇسىيەنىڭكى پىرېزىدېنتى پۇتىنمۇ نەچچە قېتىم دېدى. مەندە ئاتوم بومبا بار دەپ. مەن ئۇنداق، مېنى ئۇردى، ئۇنىڭ ئۈچۈن مەن ئۇرىمەن دېمەيمەن دەيدۇ. كىم مېنىڭكى رۇسىيەنىڭكى زىيىنىغا بىر چېقىنسا، مەن ئۇرۇۋېرىمەن دېدى. شۇنداق ئوچۇق ئاشكارا دېدى. يەنى ئۇ جەڭ قىلىدىغان قوراللار ئەمەس-دە. مىسالغا، ئاجىز دۆلەتلەر ئاشۇنى قولغا چۈشۈرۈشكە تىرىشىدۇ. مىسال، ئىسرائىل. بىر ۋاقتىدا تايۋانمۇ شۇنى قىلدى. ئامېرىكا ئۇقۇپ قېلىپ بىر بېسىم ئىشلەتكەنتى، ئۇنىمۇ قىلالماي قالدى. تۈركىيەمۇ ئۇنىمۇ تېخى قىلالمايدۇ. شۇنىڭغا خەلقئارادىمۇ قانۇن بار، خالىغانچە ئۇنى ئىجاد قىلغىلى بولمايدۇ. ئەمما خەلقئارا قانۇنغا مەيدان ئوقۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مەۋجۇدىيەتنى يارىتىش. مىسال، شىمالىي كورېيە ئۇ مەۋجۇدىيەتنى ياراتتى. ھازىر شىمالىي كورېيە بىلەن قانداق قىلايلى دېگەن مەسىلە بار ھازىر، قىلالمايۋاتىدۇ. بۇنى مۇزاكىرە قىلىدۇ خىتاي بىلەن. بەزى بۇ تىجارىي ۋە ئىقتىسادىي مۇناسىۋەت، بۇ ئىككى مۇناسىۋەت ئەسلىدە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ مۇناسىۋەت بىر-بىرسىنى تولۇقلىغان بىر مۇناسىۋەت. ئۇنىڭ ئۈچۈن ئامېرىكىمۇ زىيان تارتقان تەقدىردىمۇ بەك بۇ جەھەتتىن ئاۋازىنى يۈكسەلتمەيۋاتىدۇ. مىسالغا، 2014تىكى رەقەمگە قارايدىغان بولساق، ئىككى دۆلەتنىڭكى ئومۇمىي تىجارىي سۇمى 555 مىليارد دوللار. خىتاي بىلەن ئامېرىكىنىڭ. ھە. ئامېرىكىنىڭ زىيىنىغا 237 مىليارد دوللار زىيىنى. بۇ يەردە مۇنداق بىر ئەھۋالمۇ بار. خىتايدىكى نۇرغۇن شىركەتلەر ئامېرىكىنىڭكى شىركىتى بولىدۇ. بۇلار خوڭكوڭدا يادا باشقا يەردە تىزىملاپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا كىرگەن بولىدۇ. خىتاي دەيدۇ، چەت شىركەتلەر بۇ يەردە پائالىيەت قىلسا، ئىشلەپ چىقارغان مالنىڭ 60%ىنى چەت ئەلدە سېتىش لازىم. 40%ىنى خىتاينىڭ بازىرىدا ساتالايسىز. ئەمدى بۇ ئادەملەر بۇ مالنى ئېلىپ نەگە ئاپىرىدۇ؟ ئامېرىكىغا ئاپىرىدۇ. ئامېرىكىنىڭ تاموژنىدا بۇ ماللار كەلگەن چاغدا كىمنىڭ مالى دېمەيدۇ. نەدىن ئىشلەپ چىقارغان مال دەپ كۆرىدۇ. قارىسا خىتايدا ئىشلەپ چىقارغان. ئۇ زامان بۇ مال خىتاينىڭ مالى. شۇنىڭ بىلەن بۇ ھېسابلار مۇنداق چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا خىتايغا بويىڭ ئايروپىلان ساتىدىغان بولسا، بىر دانىسىنى ساتىدىغان بولسا، 7 مىليون، كوت پانتونلۇق بارغۇ. كوت پانتون. ھە، كوت پانتون. ھە، 7 مىليون دانىسىنى ياساپ چىقىش لازىم. يەنى سېتىش لازىم ئامېرىكىغا. شۇنىڭ بىلەن ئامېرىكا ئۆزىنىڭ خەلقىنى خىتايدىن ئىشلەپ چىقارغان، ئەمما ئامېرىكىنىڭكى كونترول ئاستىدا، سۈپىتى كونترول ئاستىدا بولغان مالنى ئىشلىتىدۇ. مىسالغا، ئامېرىكىدا بىر ئادىداس ئاياغ ئىشلەپ چىقىرىلغان بولسا، ئامېرىكىلىقلار بۇنى ئەڭ تۆۋەن دېگەندە 150-200 دوللارغا ئېلىش لازىم. ھازىر 50-60 دوللارغا ئېلىپ كىيەلەيدۇ. مىسالغا بىر كىيىم، مىسالغا بىر تىشورت، مىسالغا باشقا كىيىم-كېچەك، ئۇ بۇ كۈندىلىك ئىشلىتىدىغان مەيلى قاچا-قومۇچ، ھەممە نېمە. بۇلار ئامېرىكا خەلق ئەرزانغا ئېلىپ ئىشلىتەلەيدۇ. ئۇ ۋاقتىدا ئىنفلياتسىيوننى ئالدىنى ئېلىشىغا سەۋەب بولدى، ئۇ بولدى، بۇ بولدى. ھەممىسى ئىقتىسادىنى نورمال ھالغا ئەكېلىدۇ. ئەمما ئامېرىكا ئۇنىڭغا يالغۇزلا تېخنولوگىيەلىك نەرسە ساتىدۇ. ئاددىي بىر مۇنداق مىسال قىلساق، بىر ئامېرىكىلىق چىپ بارغۇ، بىلگىساياردىكى چىپلار بولىدۇ، ئۇنىڭدا تېخنولوگىيە بار. يانچۇقىغا سېلىپ، مىسالغا، ھېچنېمە توشۇماي، ئاشۇنداقلا بارىدۇ خىتايغا. مۇزاكىرە قىلىدۇ، چىپنى بېرىدۇ، خىتاي ئاندىن كېيىن نەچچە كېمىلىك، نەچچە كونتېينېرلىق مالنى ئامېرىكىغا ئاپىرىشقا توغرا كېلىدۇ. بۇ ئىككىسىنىڭكى ئىقتىسادىي مۇناسىۋەت مۇنداق بىر-بىرىنى تولۇقلىغاچقا، ئىككىلا تەرەپنىڭكى بەك جېدىلىمۇ يوق. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىنىڭكى دوللارنىڭكى نۇرغۇنى خىتاينىڭكى قولىدا. 3.7 تىرىليون. ھازىر بىز دەيمىز، ئامېرىكىنىڭكى بازىرىنى، دوللىرىنى ۋەيران قىلىش ئۈچۈن خىتاي مۇشۇنداق بىر ھەرىكەت قىلسا بولىدۇ دەۋاتىدۇ. ئەگەردە ئامېرىكا تەرەپ دوللارنىڭ باھاسىنى تۆۋەن تۇتۇپ، بىر مەزگىلگىچە ئەتەي تۆۋەنگە تۇتسا، خىتاينىڭ قولىدىكى ئۇ دوللار ئېرىپ كەتمەمدۇ؟ مۇنداق مەسىلىمۇ بار. ئەسلىندە ھېچبىرسى بىر-بىرسىگە بۇ دوللار ئويۇنىنى ئوينىيالمايدۇ. ئەسلىندە. ھەر ئىككىسىگە زىيان. خىتاينىڭكى تاشقى تىجارەتنىڭكى ئۈچتە بىرى دەيلى، ئاساسەن يەنە. ئۈچتە بىرى بۇ ئېكسپورت نېمىگە؟ ئامېرىكىغا. ئەگەر ئامېرىكا بىلەن چاتاق چىقسا، سېنىڭكى ئېكسپورتنىڭ 28%ى تۈگىدى دېگەن گەپ. 30غىچە. ۋاقتىدا سەن قانداق پۇل تاپىسەن؟ ئۇنىڭ شىركەتنىڭ نۇرغۇنى ئامېرىكىنىڭ شىركىتى. ھېلىقى خوڭكوڭدا تىزىملىغان بىلەن، خوڭكوڭنىڭ شىركىتىدەك كۆرۈنگەن بىلەن، بۇنىڭكى ھېلىقى ئاساس مەسىلە باشقا. شۇنىڭغا بۇ ئىقتىساد جەھەتتە ئىككى دۆلەت مۇناسىۋىتى ياخشى دېسەك بولىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ سىياسىي، مۇداپىئە، رايون خاراكتېرلىك مەسىلىلەر ھەممىسىندە پروبلېما بار، چاتاق بار. بۇنىڭ ئىچىدە باشقا چاتاق بار. بۇ قېتىمقى ئەڭ چوڭ چاتاق مۇشۇ سىبېر خەۋپسىزلىك دەيدىغۇ. نېمە دەپ تەرجىمە قىلىمىز بۇ؟ تور بەت. يوق، تور. ئىنتېرنېتنىڭكى، تورنىڭكى ھېلىقى خەۋپسىزلىكى يەنى. بۇنى سىبېر، سىبېر سالدىرى دەيدىكەن. ھە، سىبېر سالدىرى، ھە. تور ھۇجۇمى. ھە، ھە. نېمە؟ ھەيكەل، ھە. تور بىلەن مۇناسىۋەتلىك. ھە. تور ھۇجۇمى شۇ. بۇنى ھېلىقى ئومۇمىي بولۇپ، مۇشۇ سىبېر دەيدىغان بولدى. تۈركچىدىمۇ سىبېر، خەلقئارادىمۇ سىبېر. بۇ مەسىلىنى چوڭقۇر مۇزاكىرە قىلالمىدى. گەپ ئېچىلغان ۋاقتىدا ھەممىسى ئۆزىنىڭ گېپىنىلا قىلدى. بۇ مەسىلە ئامېرىكا ئۈچۈن ناھايىتى مۇھىم. بۇندىن ئەۋۋەل، شى جىنپىڭنىڭكى خىتاي، نېمە، ئامېرىكا زىيارىتىدىن ئەۋۋەل ئامېرىكىلىقلار بىر ئېلان قىلدى. دەيدىكى، ھۆكۈمەتنىڭكى مەمۇرلارنىڭ، نەچچە مىليون مەمۇرلارنىڭكى ئاشۇ كىملىكىنى ئوغرىلاپ ئېچىپ كېتىپتۇ. بۇندىن ئەۋۋەل پېنتاگونغا كىرگەن. بۇندىن ئەۋۋەل باشقا نەرسىلەرنىمۇ ئوغرىلىغان. مىسالغا، مەن ئەگەردە بىر دۆلەتنىڭكى مەمۇرلارنىڭكى كىملىكىنى، ھەممە نېمىنى ئۆگەنگەن بولسام، تېلېفونىدىن ئۆي ئادرېسىغىچە، بەزەن لازىم بولسا كرېدىت كارت بارغۇ، ئۇ كارتنىڭكى نومۇرىسىنى ئۆگەنگەن بولسام، مەن ساڭا قارىتا نۇرغۇن ئىش قىلالايمەن دېگەن گەپ. ئەسكىرىي جەھەتتىمۇ شۇنداق. سېنىڭكى ئەسكىرىي پىلانلىرىڭنى، ئەسكىرىي ھېلىقى مانېۋرالار بولىدىغۇ، ھېلىقى ئىشخانىدا بولىدۇ، بىلگىسايار نېمىدە، كومپيۇتېردا قىلىدۇ ئۇلارنى. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ساھەدە قىلىدۇ ھېلىقى. باشتا ئا يەردە قىلىدۇ. بۇ پىلانلىرىڭنى، ئىستراتېگىيە چۈشەنچەڭنى ھەممىنى مەن ئۆگىنەلەيمەن. خۇددى ئۆز ۋاقتىدا بۇ ئامېرىكا بىلەن سوۋېتلار ئىتتىپاقى ئارىسىدا بۇ يادرو قوراللارنى ھېلىقى چەكلەش كېلىشىمدەك بىر مەسىلە بۇ. ئەگەردە بۇ ھېلىقى سىبېر خەۋپسىزلىك دېگەن مەسىلە زامانىندىكى، ئۇ ۋاقتىدىكى يادرو خەۋپسىزلىك مەسىلىسىنى ئوخشاش كۆرىدىغان بولساق، ئۇ زامان ئۇ ۋاقتىدىكى سوۋېتلار ئىتتىپاقى بۈگۈنكى خىتاي بولدى. يەنى دەرىجىسى بۇ. بۇ مەسىلىمۇ مۇزاكىرە قىلىندى. ئۇنىڭدىن كېيىن بۇ جەنۇبىي خىتاي دېڭىزى. جەنۇبىي خىتاي دېڭىزىدا نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ھېلىقى ھەق ئىستەۋاتقاننى بىلىمىز. بۇ يەردە ھېلىقى سپراتلى ۋە پاراسەل دېگەن ئاراللار بار بۇ يەردە. خىتاينىڭكى بۇ يەردە 48دە سىزغان بىر چېگرا بار، دېڭىز چېگراسى. بۇ دېڭىز چېگراسىنى توققۇز سىزىق دەيدۇ. توققۇز سىزىققا دىققەت قىلىڭلار، ھەممىسى ئاشۇ فىلىپپىن، مالايزىيە، ئىندونېزىيە، ۋيېتنام دېگەن دۆلەتلەرنىڭ ئىشىكىنىڭ ئالدىغا سىزىپ قويۇپتۇ. خەلقئارا دېڭىزچىلىق قانۇنىغا قارايدىغان بولساق، ھەر دۆلەتنىڭكى 12 مىل، يەنى بۇ ئىنگلىز ھېلىقى ھېسابلىمىدا، 12 مىل ھېلىقى كەڭلىكتە ۋە يىراقلىقتىكى بىر دېڭىز ساھەسىگە ئىگىلىك ھوقۇقنىڭ ئاستىدا بولىدۇ بۇ. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي ئالاھىدە رايون بولىدۇ، بۇ 200 مىل. يەنى بۇ يەر ھېچكىمگە ئائىت ئەمەس، ئەمما ساڭا يېقىن بولغاچقا، سەن بۇ يەرگە قارايسەن. ئەمما مەنمۇ بۇ يەردىن ئۆتەلەيمەن دېگەن گەپ. يەنى باشقىسىمۇ ئۆتەلەيدۇ. بۇ باشقا بىر مەسىلە. ھازىر بۇ توققۇز سىزىق ھېلىقى خەقنىڭكى ئىشىكىنىڭ ئالدىدا سىزىۋالغاندىن كېيىن خەقلەرمۇ ئۇنىمايدۇ. يەنى فىلىپپىن مىسالىغا، ۋيېتنام. ۋيېتنام بۇ ئىش ئۈچۈن 84تە خىتاي بىلەن دېڭىزدا بىر جەڭ بولغان. ۋيېتنامنى مەغلۇپ قىلدى ئەمدى. ھازىرغىچە مېنىڭكى زېمىنىم دەيدۇ. تايۋانمۇ دەيدۇ، ئاۋۇ ئارال مېنىڭكى دەۋاتىدۇ. ھەممىسى مېنىڭكى دەۋاتىدۇ. ئەمما ئىندونېزىيە، مالايزىيە جىم تۇرۇۋاتىدۇ. باشتا بۇلار ئۇرۇشسۇن، سوقۇشسۇن، ئۇنىڭدىن كېيىن بىر قارايلى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي ھەمكارلىقى بار تەشكىلات. بۇ تەشكىلاتتىكىلەر دەيدۇكى، خىتاي بىلەن سۆزلىشەيلى بۇنى، ئەمما ھېلىقى يالغۇز دۆلەت سۆزلەشمىسۇن. ھەممىمىز بىر تەشكىلات بولۇپ خىتاي بىلەن سۆزلىشەيلى. خىتاي دەيدۇ، ئومۇمىي بىر تەشكىلات بولۇپ ماڭا كەلسەڭلار سۆزلەشمەيمەن دەيدۇ. يالغۇز كېلىڭلار دەيدۇ. بەزى نوچىلار بارغۇ، نوچى بولساڭ يالغۇز كەل دەيدىغۇ. ھە، ئاشۇنداق بىر ئەھۋال. بىرگە بىرگە كەل دەيدۇ. بىرگە بىرگە كەل يەنە. ھە. بۇلار خىتاي بىلەن ئارىسىدىكى مۇناسىۋەت مۇشۇ سەۋەبتىن تۈپەيلى جىددىي بىر پروبلېم، بىر ئۇرۇش جېدەلنىڭكى مەسىلىسىگە ئايلىنىۋاتىدۇ. 2010دا ئامېرىكانىڭكى ئۇ ئۆز ۋاقتىدىكى تاشقى مىنىستىرى كلىنتون خانىم ئۇ نېمە دېدى؟ دېدى، بۇ ئەبەقە دېگەن بۇ جەنۇبىي خىتاي دېڭىزى رايونى سىلەرنىڭكى سىلەرنىڭكى مەنپەئەتىڭلارغا توغرا كەلگەندەك، بىزنىڭ مەنپەئەتىمىزگىمۇ توغرا كېلىدۇ. يەنى گەپنىڭ ئاساسى شۇ، سىلەرنىڭكى بۇ يەردە ئىستەۋاتقان ھەق مېنىڭ ئىستەۋاتقان ھەققىم بىلەن ئوخشاش دەۋاتىدۇ. يەنى سىلەر جېدەل قىلىڭلار دېگەن گەپ، يەنى ئوچۇق گېپىنى، يەنى ئۇيغۇرچىسى بۇ ئەمدى. گەپنىڭ تېگى ئەمدى. ئۇنىڭدىن كېيىنلا بۇ رايوندىكى دۆلەتلەر خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەر بۇزۇلۇشقا باشلىدى. بۇندىن ئەۋۋەل مۇشۇ ئەبەقە دېگەن بۇ رايوندىكى 10 دۆلەتنىڭكى قۇرۇپ چىققان تەشكىلات بار. بۇ تەشكىلات خىتاي بىلەن يېقىنتى. خىتاي تېخى بۇ دۆلەتلەر بىلەن ھېلىقى نۆل ئۆسۈم تىجارەت قىلىش دېگەندەك ئاشۇ ئىمتىيازلارنىمۇ بەرگەن. بۇلارنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتىغا پايدىسى بولىدۇ. خىتاينىڭ ھايداپ يۈرگەن پويىزنىڭ بېشىغا ۋاگونلارنى تاقاپلا ماڭىدىغان گەپ. بۇلار خۇشال، خىتاي ماڭىدىغان بولسا، بۇلار پۇل تاپىدۇ دېگەن گەپ. ئەمما خەۋپسىزلىك مەسىلىسى بار، جەمئىيەتنىڭكى مەسىلىلەر بار. بۇ خىتاي يۈكسىلىۋاتىدۇ. ئەتىگۈن بۇ تارىختا بولۇۋاتقاندەك بىزنى بىر بىيات ھالىغا ئەكېلەمدۇ؟ خىتاي قاچانلا بىر گەپ قىلسا، تارىختا مۇنداق بولغان، تارىختا ئانداق بولغان دەيدۇ. ۋە جۇڭخۇا خەلقىنىڭكى يېڭىدىن گۈللىنىشىنى يارىتىمىز دەۋاتىدۇ. بۇ جۇڭخۇا خەلقىنىڭكى يېڭىدىن گۈللىنىشىنىڭكى كونا گۈللىنىشى نېمىدۇ؟ ئەجەبا تارىختا ئۇ كۈچلۈك ۋاقتىنىمۇ دەۋاتامدۇ؟ ئەگەر ئۇنى دېگەن بولسا، بىزنى بېسىۋالامدۇ؟ ئاشۇ ۋاقىتلاردا بېسىۋالغان ئەھۋاللار بار. ۋيېتنام، بۇرما، يەنى ميانمار دېگەندەك. فىلىپپىن زاتەن بېقىنغان. ئۇ ژاپونىيەنىڭكى ماۋۇ ھېلىقى ئوكىناۋا تەرەپمۇ بېقىنغان. ئىككى كورېيە بېقىنغان. بۇ ۋاقىتتا بۇلارمۇ قورقىدۇ-دە، ئەنسىرەيدۇ-دە، بۇ گەپنىڭ تېگى نېمىدۇ دەپ. شۇنىڭغا بۇ خىتاي بۇ رايونغا بۇنداق بىر نېمە بېرەلمىدى، ھېلىقى ئىشەنچلىكنى يارىتالمىدى بۇ يەرگە. ھە. بۇ ئىشەنچلىكنىڭكى مەسىلىسى يامان مۇھىم. خەلقئارا مۇناسىۋەتتە بىر خەۋپسىزلىك ئىقلىمى دېگەن بىر ئۇقۇم بار. يەنى مەن ئۆزەمنىڭكى كۈچىنى كۈچلەندۈرىمەن دېگەنسېرى مېنىڭ قوشنام ئەنسىرەشكە باشلايدىكەن. ئۇ دەيدىكەن، بۇ نېمە دەپ ئۆزىنى كۈچلەندۈرىدۇ؟ ئەجەبا ماڭا ئۇرامدۇ، سالامدۇ بۇ دەپ ئويلايدىكەن-دە، ئۇرۇش قىلامدۇ دەپ. شۇنىڭغا بۇمۇ ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدىكەن. بۇ كۈچلەنگەندىن كېيىن مەن دەيمەن، بۇ نېمە دەپ ئۆزىنى كۈچلەندۈرىدۇ؟ مەنمۇ ئۆزۈمنى بىر كۈچلەندۈرەي دەيدىكەنمەن. شۇنىڭ بىلەن بۇ ئىش تۈگىمەيدىكەن-دە. ھازىر ژاپونىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ مۇناسىۋەتلەر، يىرىك مۇناسىۋەتلەر مۇشۇ ئۇقۇم بىلەن چۈشەندۈرگىلى بولىدۇ. ھازىر ژاپونىيە نۇرغۇن ھېلىقى قانۇنلارنى چىقىرىۋاتىدۇ. بۇ قانۇنلار نەتىجىدە ژاپونىيەنىڭكى مۇشۇ 1951دىن كېيىنكى، ئۇ ۋاقتىدا بىر ئاساس قانۇننى ياساپ چىقىدۇ، بىلىسىلەر. ئۇ قانۇننىڭكى 9-ماددىنىڭكى ھېلىقى فۇنكسىيەسى دەيمىزغۇ، ئۇ فۇنكسىيەسىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ ھازىرقى چىقىرىۋاتقان يېڭى ھېلىقى قانۇنلار. شۇ مانا چىقىدۇ. ژاپونىيە بۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ مىللىي ئارمىيىسىنى قۇرالايدۇ. ژاپونىيە بۇ ئارمىيىسى بىلەن چېگراسىدىن چىقالايدۇ. دۇنيانىڭ ھەر يېرىگە بارالايدۇ دېگەن گەپ. ھەمدە ژاپونىيە دۇنيانىڭ ئۈچىنچى ئىقتىسادىي كۈچى، 2013تە ئىككىنچىسى، خىتاي ئېشىپ كەتتى. بۇ ئىقتىسادىي كۈچى بىلەن، ھازىر ساھىب بولۇۋاتقان تېخنولوگىيە كۈچى بىلەن بىردەمدىلا بىر چوڭ دۆلەتكە ئايلىنىدۇ. 3 ئاينىڭ ئىچىدىلا ئاتوم بومبىسىنى ئىشلەپ چىقىرالايدۇ. خىتاي. ژاپونىيە. ھە، ياپونىيە. بۇ چەكلىۋەتكەنغۇ ئۇنى، يەنى ئۇنداق قىلالمايدىغانلار. شۇنىڭغا بۇ ژاپونىيەنىڭ يۈكسىلىشى خىتاي ئۈچۈنمۇ خەتەرلىك. ئەسلىدە ژاپونىيەنىڭكى تاللاش يولى، يەنى خىتاينىڭكى يۈكسىلىشىگە قارىتا بىر ئۈچ يولى بار. بىرسى خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش. خىتاي بازىرىغا تايىنىپ تۇرۇپ كۈچلىنىش، باي بولۇش، ئۇ بۇ. ئىككىنچىسى، ژاپونىيە ئۆز ئالدىغا مۇستەقىل بىر دۆلەتكە ئايلىنىش. ئۈچىنچى بولسا ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىپ ئۆزىنى قوغداپ قېلىش. خىتاينىڭكى بۇ خىل بېسىمىدىن تۈپەيلى ژاپونىيە ئامېرىكا بىلەن شېرىك بولۇشقا مەجبۇر قالدى. 98دە جياڭ زېمىننىڭكى ژاپونىيە زىيارىتى سىراسىندا ھېلىقى، نېمە، دېڭ شياۋپىڭنىڭ دېگەن گەپلەرنى قايىل قويۇپ، «تارىخنى ئۇنتۇما، تارىخنى ئۇنتۇساڭ، كەلگۈسى يوق» دېدى. دېڭ شياۋپىڭ نېمە دېدى؟ بۇ تارىختىكى مەسىلىلەر، ئىككىمىزنىڭ ئارىسىدىكى مەسىلە ھەل بولمايدىكەن. بىزنىڭ بۇ ئەۋلادلار ھەل قىلالمايدۇ. بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلار ھەل قىلسۇن بۇنى، ئۇلار بىزدىنمۇ ئەقىللىق، بىزدىنمۇ كۆپ چارە تاپالايدۇ. ئەسلىدە ھېلىقى مانداق تاكتىكىنى ئىشلەتكەن. بەزەن بىر يەر ماڭغان ۋاقتىدا توساقلىق بولىدىغۇ، توساقلىققا ھېلىقى ئۈستىدىن ئاتلاپ، ئۇ توساقلىقنى يوقىتىمەن دېمەي، مۇنداق ياندىن ئايلىنىپ، مۇنداق ئۆتۈپ كېتىدۇ. ئۆتۈپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن كەينىگە قارىساڭ، ئۇ توساقلىق بىر ماناسىز قالىدۇ. ئەسلىدە دېڭ شياۋپىڭ ئۇنى ئىشلەتمەكچى. دېڭ شياۋپىڭ 97دە ئۆلدى، 98دە ئەمدى بېشىدا دېڭ شياۋپىڭ بولمىغاندىكىن، ئەمدى جياڭ زېمىن ئەمدى ئۆز ئالدىغا مۇستەقىل رەئىس، بېرىپلا ژاپونىيەگە ئاشۇنى دېدى. ژاپونلار ئانىڭدىن كېيىن ئويغاندى. بۇندىن ئەۋۋەل ژاپونىيە بۇ خىتاينىڭكى تەرەققىياتىغا يامان جىق نۇرغۇن مەبلەغ سالغان. ئۇ ۋاقتىدا بەلكى ياشىغان بالىلارمۇ باردۇر. بىر كېچىدىلا بىز ھېلىقى ئۈنئالغۇنى كۆردۇق، سىنئالغۇنى كۆردۇق. ئۇندىن ئەۋۋەل بىر سائىتىمىز بولسا، بىر ۋېلىسىپىتىمىز بولسا، ئۇ باي دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئېلېكترونىك نەرسىلەرنى بىر كۆرگىلى باشلىدۇق. بۇلار ھەممىسى ژاپونلارنىڭكى قوللىشى بىلەن ۋە ياردەم قىلىشى بىلەن. نۇرغۇننى بىكارغا پۇل بەردى. بەزى پۇللارنى ھېلىقى ئۇزۇن مۇددەت تۆۋەن باج ئۆسۈم بىلەن بەردى. يەنى بۇ تىجارەت قىلىۋاتقانلار بىلىدۇ، بۇ ئۆسۈمنىڭكى ھېلىقى نېمىسى، ۋاقتى ئۇزىغانسېرى ھېلىقى ئۆسۈمنىڭكى بىر ماناسى قالمايدۇ ھېلىقى. چۈنكى ئە يەردە پۇل تېپىۋالدىڭ، پۇل تېپىۋالدىڭ، باي بولدۇڭ، ئۆسۈم سېنىڭ كۆزۈڭدە چوڭ پۇل ئەمەس ئەمدى. شۇنىڭغا قىسقا ۋادىدىكى پۇل قىممەت بولىدۇ، ئۇزۇن ۋادىدىكى پۇللار ئەرزان. مۇشۇنداق قىلىپ ياردەم قىلغان. ژاپونلۇقلارمۇ قورقتى، نېمە بولدى دەپ. ئۇنىڭدىن كېيىن تايۋانغىمۇ شۇنداق قىلدى. تايۋانغىمۇ بېسىم ئىشلەتتى. ئاۋۇ مىنجىڭداڭ دېگەن بىر پارتىيىسى بار، ئۇلار چىقالماتتى. چۈنكى ئۇلاردا 25% ئاۋازى بارتى. گومىنداڭنىڭكى 60% نەچچە ئاۋازى بارتى. بېسىم بىر ئىشلەتتى، گومىنداڭمۇ بۆلۈشتى، ئۇ بۇ قىلىپ تايۋاننىمۇ ئاشۇنداق ھالغا ئەكەلدى. ئوخشاشلا تىبەتتە، شەرقىي تۈركىستاندىمۇ بېسىم سىياسەتنى ئېلىپ باردى ۋە نۇرغۇن ۋەقەلەر چىقتى، ھەممىمىز بىلىمىز. ئەگەردە خىتاي بۇ سىياسىتىنى داۋام قىلىدىغان بولسا، قوشنا دۆلەتلەر بىلەن زىددىيەتلەر داۋام بولىدۇ. بۇ دا ئامېرىكا بىلەن بولغان زىددىيەت دېمەكتۇر. يەنى كەلگۈسىدە بىر چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مەسىلىلەر چىقىدۇ. بۇ ئامېرىكىنىڭكى مۇتەخەسسىسلەر خىتاي بىلەن بىر جەڭ بولۇشىنى خالىمايدۇ. خالىماسلىق باشقا، ھېلىقى بولمايدۇ دېگەن گەپ باشقا. يەنى خالىمايدۇ دېگەن گەپ باشقا. شۇنىڭغا شۇنداق بولسىمۇ، ئامېرىكىدا مۇشۇ خىتاي بىلەن ئەگەردە بىر جەڭ بولۇپ قالسا قانداق بولىدۇ دېگەنگە قارشى تەييارلىقىنىمۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي قوشنا دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتلىرىنى تەرەققىي قىلدۇرۇپ، تىبەت مەسىلىسى قانداق مەسىلىدۇر، ئۇيغۇر مەسىلىسى قانداق مەسىلىدۇر دەپ ئۇنىمۇ ئىزدىنىپ قىلىۋاتىدۇ. يەنە بىر مۇھىم مەسىلە مۇشۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسى. بۇدامۇ شى جىنپىڭ بىر گەپلەرنى دېدى، ھەممىسى خۇشال بولدى. دەيدىكى، بۇ كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە، ئەركىنلىك، بۇلار ھەممىسى خەلقئاراۋى، يەنى ئۇنىۋېرسال قىممەت، كۆز قارىشى دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا تىرىشايلى دەيدۇ. نۇرغۇن ئادەملەر بۇنىڭكى ماھىيىتىنى بىلمىگەچكە خۇشال بولدى. ئەسلىدە مىسالغا بىر مىسالنى بېرەي، مۇشۇ كىشىلىك ھوقۇقنى دەيلى. خىتاينىڭكى كىشىلىك ھوقۇقنىڭكى ماھىيىتى شۇ. بىر ئىنساننىڭكى تەرەققىيات قىلىشى ۋە ياشام ھەققى بولۇش لازىم دەيدۇ. بۇ كىشىلىك ھوقۇق دەيدۇ. بۇ غەربنىڭكى كىشىلىك ھوقۇقىغا ئوخشىمايدۇ. غەربنىڭكى كىشىلىك ھوقۇق قانۇن جەھەتتىكى تەڭ باراۋەرلىك. يەنى سەن بۇ دۆلەتنى قۇرغاندىن كېيىن بۇ دۆلەتنىڭ ئادىمىنى باقىسەن، سېنىڭكى ۋەزىپەڭ بۇ، بۇ دۆلەتنىڭ ۋەزىپىسى بۇ. بۇ ئادەمنى ياشىتىش، بۇ ئادەمنى كىيدۈرۈش، بۇ ئادەمنى ھېلىقى رەفاھ سەۋىيەدە ياشىتىش سېنىڭكى ۋەزىپەڭ، بىر دۆلەتنىڭ ۋەزىپىسى. ئۇنىڭ ئۈچۈن بىلگە كاغان تاش يازىقتا يازىدۇ. مەن قېرىندىشىم كۈلتېكىن بىلەن ئاشۇ كېچە-كۈندۈز ئۇخلىماي، قارا تەرنى ئېقىتىپ، يەنى ئەمگەك قىلغان چاغدا ئاققان تەرنى قارا تەر. ئۇنىڭدىن كېيىن كىيىمى يوقلارنى كىيگۈزدۈم، ئاچ قالغانلارنى تويغۇزدۇم، ھېلىقى قۇل بولۇپ كەتكەنلەرنى ئازاد قىلدىم دېمىگەن گەپلىرى قالمىدى. ئۇمۇ بىلىدۇ، مەن 300 يىل ئەۋۋەل مۇشۇنى قىلمىسام دۆلەتنى باشقۇرالمايمەن دەيدۇ. چۈنكى ئۇ ۋاقتىدا دۆلەتنىڭ باشقۇرۇش ھەققىنى تەڭرى بېرەتتى. تەڭرى قاراپ تۇرىدۇ ساڭا، سەن ئەگەردە ئەبەقى دېگەنلەرنى ياخشى قىلالمىساڭ، بەرگەن قۇت دېگەن ئۇ قۇدرەت، ئۇ كۈچ، ئۇ ھەقنى ئېلىۋېلىپ باشقىسىغا بېرىدۇ. ئۇ ۋاقىتتا سەن دۆلەتنى باشقۇرالمايسەن. شۇنىڭغا ئۇ تاش يېزىقتا تەڭرىگە ھېساب بېرىۋاتىدۇ ئۇ. ئەسلىدە ھېلىقى ئۆزىنى ماختاۋاتىدۇ ئەمەس. مەن مۇشۇنداق ئىشلارنى قىلىپ كەتتىم دەۋاتىدۇ. يەنى بىر دۆلەت، بىر دۆلەتنى تەشكىل قىلغان خەلقىنى بېقىش، ئۇلارنى باي قىلىش، ئۇلارنىڭ سەۋىيەسىنى ئۆستۈرۈش سېنىڭكى ۋەزىپەڭ. ئەمما سەن بۇنى ئىنسان ھەقلىرى دەيدىغان بولساڭ، ۋاقتىدا غەربنىڭكى ئىنسان ھەقلىرى بىلەن ئوخشىمايدۇ. دېموكراتىيىمۇ شۇنداق. خىتاينىڭكى كوممۇنىست پارتىيە قۇرۇلغاندىن بېرى دېموكراتىيە كەلىمىنى ئىشلىتىدۇ. ئەمما ماۋۇ ئوچۇق دېدى، دېموكراتىيە دېگەن بىزنىڭكى دېموكراتىيە بىلەن بىرلىكتە دىكتاتورلۇق دەيدۇ. يەنە ئوخشىمايدۇ. ئەركىنلىكنىڭ بىر چېگراسى بار دېدى، بۇدامۇ ئۇ گەپنىمۇ دېدى. ئۇنداق ھەممە نېمە ئەركىن بولمايدۇ دېدى. يەنە يىغىپ كەلگەن چاغدا غەرب دۆلەتنىڭكى قىممەت قارىشى، ئىجتىمائىي ۋە سىياسىي قىممەت كۆز قارىشى بىلەن خىتاينىڭكى ئارىسىدا ئوخشىماسلىق بار. بۇ ئىككى دەۋلەتنىڭكى ئارىسىندا زىددىيەتنىڭ چوڭقۇرلاشتۇرۇشنىڭكى بىر سەۋەبى بولىدۇ. بۇنىڭدىكى ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىندا مۇشۇ قىممەت قارىشى مەسىلىسىندە ئەگەردە ھەل قىلالماي قالسا، بۇ ئىككى دەۋلەتنىڭ مۇناسىۋىتى تۈزۈلۈش بىراز تەس. غەرب دەۋلەتلەرنىڭكى ئالاھىدىلىكى مۇشۇ قىممەت كۆز قارىشىدا. بۇ بولمايدىغان بولسا، غەرب دەۋلەتلەر بىر بۇلاڭچى، بىر باندىت. مۇشۇ قىممەت كۆز قارىشى بىلەن خەلقئارادا تونۇلۇپ، بىلىنىپ، دۇنياغا ھاكىم بولۇپ بولۇۋاتىدۇ. بۇ غەرب دەۋلەتلەرنىڭكى يۇمشاق كۈچىنى، يەنى سوفت پاۋېرنى تەشكىل قىلغان مۇھىم نەرسىلەر. بۇ ئىككى ئوخشىماسلىقلار ئىككىسىنى زىددىيەتكە سالىدىغان ۋە يا ھەمكارلىق قىلىدىغان ۋاقتىدا ئايرى تۇتىدىغان مۇھىم بىر مەسىلە. بۇنىڭدىمۇ ھېلىقى كېلىشەلمىدى. ئامېرىكا دەيدىكى، مەن ئىستىقرارلىق، مۇقىم، تەرەققىي قىلغان، تىنچلىقنى قوغدىغان بىر خىتاينى خالايمەن. ۋە شۇنداقلا بۇ خىتاي خەلقئارا مۇناسىۋەتلەردە ئۆزىنىڭكى ۋەزىپىسىنى ئىجرا قىلىشىنىمۇ، ئۆزىگە بەرگەن ئۇ ۋەزىپە بولدى، ئۇ خەلقئارا. بۇنىڭ بەرگەن بىر ۋەزىپە بار. يەنى خەلقئارانىڭكى نۇرغۇن ئىشلىرىگە سەنمۇ ئارىلىشىپ ۋە بىزگە ياردەم قىل دېگەن گەپ. مۇشۇنداق بىر خىتاينى خالايمىز دەۋاتىدۇ. خىتايمۇ بىلىدۇ بۇنىڭكى گەپنىڭ تېگىدىكى مانا شۇ. سەن ماڭا ھەمكارلىق قىل دېگەن گەپ. يەنى خىتاينى ئامېرىكىغا ھەمكارلىق قىل. ئەمدى چۈشەنمىگەنلەر دەيدۇ، ۋاي، كۈچلەنگەن بىر خىتاينى خالايدىكەن ئامېرىكا دەيدۇ. ئامېرىكا مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتنىڭ نەزەرىيەسىنىڭكى ئۇۋىسى. خەلقئارا مۇناسىۋىتىنىڭ، يەنى دۆلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتنىڭكى نەزەرىيەسىنىڭ ئەڭ مۇھىم بىر نەزەرىيەسى رېئالىزم. رېئالىزمنىڭكى ئەڭ مەركىزىندە، يادرو يېرىندە كۈچ دېگەن نەرسە بار. كىم كۈچلۈك بولسا، شۇ باشقۇرىدۇ دېگەن گەپ. ئۇ زامان كۈچلۈك بىر خىتاينى خالامدىكى نەزەرىيەگە خىلاپ. ئەمەلىي جەھەتتىمۇ شۇنداق. كېيىنكى 500 يىلدا مۇشۇ غەرب دۆلەتلەرنىڭ تارىخىنى دېسەك، مۇشۇ پورتۇگىز، ئىسپانىيە، ئىسپانيول، ئۇنىڭدىن كېيىن خوللاندىيە، فرانسىيە، ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە، ئۇنىڭدىن كېيىن رۇسىيە، ئۇنىڭدىن كېيىن ژاپونىيە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا دېگەندەك توققۇز دانە دۆلەت يۈكسىلىپ، بەزىلىرى چۆكۈپ كەتتى. مۇشۇ جەرياندا 500 يىلنىڭ ئىچىدە قانداق ئۇرۇش جەڭلەر بولمىدىكى؟ يەنى بۇ جەڭ نېمە ئۈچۈن بولدى؟ چۈنكى كۈچ تالىشىش. بۇلارنىڭ ئارىسىدا يالغۇزلا ئەنگلىيە 19-ئەسىرنىڭكى دۇنيا نېمە، كۈن پاتمايدىغان دۆلەت دەپ لەقىمى بولغان ئەنگلىيە، يەنى برىتانىيە، كۈچى ئاجىزلىغان ۋاقتىدا، ئامېرىكىغا ئۆتكۈزۈپ بېرىدىغان ۋاقتىدا ئۇرۇشمايلا تەخسە بىلەن تۇتۇپ بەردى. بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. ئامېرىكا بىلەن ئەنگلىيەنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت. بۇلارنىڭكى مەيلى كۆز قاراشى بولسۇن، چۈشەنچە بولسۇن، بۇلارنىڭكى ھېلىقى قىممەت قارىشى بولسۇن، ھەممىسى ئوخشاش. ھەمدە ھەر ئىككىسى ئەقىللىق بولغاچقا، ئۇرۇشۇپ سوقۇشۇپ قىلمايلا، ئۇنىڭدىن كېيىن ئۆتكۈزۈپ بېرەي، ئۇنىڭدىن كېيىن پايدىنى مەن ئالاي دېگەندەك قىلدى. قالغانلىرى ھەممىسى جەڭ قىلدى. بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئۇندىن ئەۋۋەلكى ئاۋروپادا 30 يىللىق ئۇرۇشى، 100 يىللىق ئۇرۇشى دېگەننى ۋەيران قىلىۋەتتى. ھەممىسى شۇ كۈچ. شۇنىڭغا سەن ھەر ھالدا سېنىڭكى قارشىڭدا مۇنداق بىر كۈچلۈك بولغاننى خالىمايسەن، ئەمما ئۇ كۈچكە ساھىب بولۇپ، ئۇنىڭدىن كېيىن خەلقئارادىكى بۇ قىيىنچىلىقلارنىڭ ھەل قىلىشىغا بىر ياردەم قىلساڭ، ئۇنىڭدىن كېيىن سېنى خالايمىز دېگەن بىر گەپ ئەمدى. تېگى-تەكتىنى دەيدىغان بولساق. ئەمما خىتايمۇ بۇنى ئوبدانلا چۈشىنىدۇ بۇنىڭدا. بۇنىڭدىن باشقا مۇشۇ شپىيونچىلىق مەسىلىسى. ئامېرىكىدا نۇرغۇن مۇشۇ مەلۇماتلارنى ئوغرىلاپ ئېلىپ، ئۇ بۇ قىلغان چاغدا بۇ ئامېرىكىنى راھەتسىز قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن ئارىسىدا بىر رامكا شەكلىندە بىر كېلىشىم بولدى. بۇ يەردە بۇنىڭدىن كېيىن دەۋلەت بولۇپ، خىتاينىڭكى دەۋلەت بولۇپ، ئامېرىكىنىڭكى مەخپىيەتنى ئوغرىلاش بولمايدۇ دەيدۇ. ئۇنداق بولسا شەخسىي قىلسا بولىدىكەن ئۇنداق بولسا. ئۇنداق بولسا خىتايدا شەخسىي كۈچلۈك تەشكىلاتلار بار بولۇشى مۇمكىن، يەنى ئوغرىلاشتا. ئامېرىكىمۇ ھازىرچە مۇشۇ بولۇپ تۇرسۇن دەپ نېمە قىلدى، ئەمما ئامېرىكا بۇنىڭدىن مەمنۇن ئەمەس ئەمدى. نېمىشقا ئوغرىلايسەن دەپ نېمە قىلىۋاتىدۇ. ئەمما خىتاي ئامېرىكىدا ئوغرىلايدىغان مەخپىيەت ئەڭ كۆپ تېخنولوگىيە. تېخنولوگىيەنى نۇرغۇن يوللاردىن ئېلىۋاتىدۇ. يالغۇزلا شپىيون ئەۋېتىپ، شپىيوننىڭكى يولى ئەمەس. مىسال، ئامېرىكىدا مۇتەخەسسىسلەر بار. خىتاي بولۇپ، ئامېرىكا گراژدانى خىتاي. بۇلارنى مىسالغا خىتايغا دەۋەت قىلىدۇ. نېمىگە؟ مىسالغا يىغىن ئاچىمىز. ئىلمىي مۇھاكىمە يىغىن. ھەممىسى ئۆزىنىڭكى مۇشۇ ساھەدىكى ئالاھىدىلىكىنى ئاڭلىتىدۇ. ئەمدى سەن كەلگەندىن كېيىن سېنىڭكى ئۇ تەرەققىياتىڭنى كۆرسەتكەن ئۇ مەلۇماتلارنى ئۇ يەردە ئاڭلىتىپ بېرىسەن. خىتايمۇ دەيدۇ، ھە، مۇشۇ كامپتا مانا تام مۇشۇ يەرگە ئولتۇردى، مانا بوش يەرگە ئولتۇردى دەيدۇ. يادا سېنىڭ چىقارغان ژۇرنالدىن ئىزدىنىدۇ. يادا سېنىڭ شىركىتىڭنىڭكى ھېلىقى پاي چېك دەيمىزمۇ؟ ھېلىقى بورسىدا سېتىلغان ھېسسە بار، ئۇنى سېتىۋالىدۇ. ئاستا، ئاستا، ئاستا سېتىۋالىدۇ. بىر كۈنى كېلىدۇ، قارىساڭ 50%لىك بىر باشقىسىنىڭ قولىغا چۈشۈپ كەتكەن. ئۇ زامان مەن شىركەتنىڭ شېرىكى. بۇ شىركەتنىڭكى تېخنولوگىيە مەخپىيەتمۇ مېنىڭكى. يادا تامامەن سېتىۋالىدۇ سېنى. بۇنى ئىتالىياندا، گرېتسىيەدە، مۇشۇ ئاجىز قالغان دۆلەتلەردە بەك جىق قىلىۋاتىدۇ بۇنى. ھازىر شىركەت داۋام قىلىۋاتىدۇ، مېڭىۋاتىدۇ. ئاشۇ چەت ئەللىكلەر يەنە داۋام قىلىۋاتىدۇ، ئەمما ئۇنىڭكى بېشىدىكى پاترون خىتاي بولۇپ كەتكەن گەپ. نۇرغۇن شىركەت دۇنيانىڭكى، ئاشۇ لاتىن ئامېرىكىدىن ئامېرىكىغىچە نۇرغۇن شىركەتلەر مۇشۇنداق قىلىۋاتىدۇ. شۇ سەۋەب بىلەن نۇرغۇن مەخپىيەتلەرنى، تېخنولوگىيە مەخپىيەتلەرنىمۇ ئالالايدۇ. مەن شېرىك بولغاندىن كېيىن قىلالايمەن دېگەن گەپ. بۇ مەسىلىلەر پاراڭلاشقان بولدى. بۇنىڭ ئىچىدە خىتاينىڭكى بىر مۇھىم بىر تەكلىپى باردى. يەنى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بۇداقى شى جىنپىڭنىڭكى خىتاي زىيارىتىنىڭ بەلكى ئەڭ يادرو مەسىلە مۇشۇ دەپ ئويلايمەن. خىتاي ئامېرىكىغا شۇنى سۇندى. بۈيۈك، چوڭ دۆلەتلەر، يېڭى تىپتا چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتى. ئوخشىشىنى ئەسلىدە ئۆز ۋاقتىدا مۇشۇ خىتاي رەئىسى جياڭ زېمىنمۇ ئوتتۇرىغا قويغان. ئەمما ئۇ بىر قانچە يىل داۋام قىلىپلا يوقاپ كەتتى بۇنداق بىر نەرسە. 2013تە مۇشۇ خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭكى ئامېرىكا زىيارىتى ۋاقتىدا مۇشۇنى يەنە تەكىتلىدى. ئاشۇ تەكىتلىگەن ۋاقتىدىكى سۆزلىگەن گەپنىڭكى ماھىيىتىگە قاراپ باقايلى، بۇ نېمە دېگەن يېڭى تىپتىكى چوڭ دۆلەتلەرنىڭ مۇناسىۋىتى. بۇ يەردە ماھىيىتى شۇ. بىر-بىرىمىز بىلەن ئۇرۇشمايمىز. بىر-بىرىمىزگە قارشى چىقمايمىز. قارشىلىقلا بىر-بىرىمىزگە ھۆرمەت قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ھەمكارلىق قىلىپ، ئورتاق قازىنىمىز. يەنى بۇ ۋىن-ۋىن. قازان-قازان دەپ تۈركىيەدە ئاشۇنداق دەيدۇ. ھە. ھازىر بۇ خەلقئارا مۇناسىۋەتتە، ھازىرقى مەۋجۇت خەلقئارا مۇناسىۋەتنىڭ نەزەرىيەسىندە ئوخشاشلا ھېلىقى ھەمكارلىق قىلايلى، سەنمۇ قازان، مەنمۇ ئالاي، مەنمۇ پايدا ئالاي دېگەن بىر نەرسە يوق. چوقۇم بىرى ئاز بولىدۇ، بىرى كۆپ بولىدۇ. ئوتتۇرىدىن بۆلۈشەلمەيدۇ. خەلقئارا مۇناسىۋەت بۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ. مەن ئەڭ چوڭ دۆلەت بولغاندىكىن، مەن ئەڭ چوڭنى مەن ئالىمەن. 45-يىلدىن بېرى دۇنيانىڭكى ئىقتىسادىي ۋە سىياسىي قوراللارنى، تۈزۈملەرنى مەن قويدۇم. قائىدىنى مەن قويدۇم. مەن قويغاچقا مەن ئەڭ كۈچلۈك. سىلەر مېنىڭ گېپىمنى ئاڭلىغاچقا، يەنى گەپ دېگىنىم، ماۋۇ نېمە، تۈزۈم ۋە قائىدە. بۇنىڭغا ماقۇل دېگەچكە، بىز مۇيەردە داۋام قىلىۋاتىمىز. مېنىڭ كۈچۈمنى سەن قانداق ئورتاقلىشىسەن؟ خەلقئارا مۇناسىۋەتتىن بۇنداق رۇخسەت بەرمەيدۇ. ھازىرقى بۇ گەپ يەنە دەيدۇ، ئۇرۇشمايلى، بىر-بىرىمىزگە قارشى چىقمايلى. ئۇنىڭدىن كېيىن ھەمكارلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن پايدىنى ئورتاق بۆلۈشەيلى. بۇنداق بىر ئىش بولمايدۇ بۇ. خەلقئارا مۇناسىۋەت نەزەرىيەسىندە بۇنداق بىر رۇخسەتمۇ بەرمەيدۇ. پراكتىكتىمۇ بۇنى ئىجرا قىلىشمۇ ئوڭاي بىر نەرسە ئەمەس. خىتاينىڭكى مەقسىتى شۇ. ئەبەي مەن دەپ ئۆتتۈم، تارىختىن بېرى ھەر زامان يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت جاھانگىر كۈچكە مەيدان ئوقۇتكەن. بۇنى ئالدىنى ئېلىشنى تىرىشىۋاتىدۇ. مىسالغا، ئەڭ كۆپ ئىشلەتكەن بىر تېرىم بار. 旧时代的历史 دەيدىغان بىر نەرسە. بۇ بىر يۇنان، گرېتسىيەنىڭكى كونا بىر مىلادتىن ئەۋۋەلكى 5-ئەسىردىكى بىر تارىخچى. ئۇنىڭ يازغان بىر كىتابى بار. بۇ كىتابتا ھازىرقى مۇشۇ گرېتسىيەنىڭ ئاتېنا بىلەن ۋە ئۇنىڭكى رەقىبى سپارتاك بىلەن بولغان مۇناسىۋىتىنى يازىدۇ. بۇ يەردە سپارتاك كۈچلۈك، چۈنكى ئۇلار جەڭچىلىكنى، قەھرىمانلىقنى، ئۇنىڭدىن كېيىن نوچىلىقنى تەشۋىق قىلىدىغان بىر دۆلەت. شۇنىڭغا ئۇلار كۈچلۈك. بۇ ئەتراپنىڭكى قانداق گەپ ئاڭلىمايدىغانلار بولسا ئۇرۇپ سالالايدىغان ئاشۇنداق. ئەمما كۈننىڭ بىرىندە قارىسا ئاتېنا كۈچلىنىشكە باشلاپتۇ-دە. كۈچلىنىشكە باشلىغاندىن كېيىن توختاپتۇ، بۇ ئاتېنا بىزگە ئۇرۇش، جەڭ ئېچىش ئۈچۈن تەييارلىق قىلىۋېتىپتۇ دەپ ئويلايدۇ. بۇلارمۇ ئۇنىڭدىن كېيىن تەرەققىي قىلدۇرىدۇ. شۇنىڭ بىلەن ھېلىقى ئاددىيلا بىر سەۋەبتىن تۈپەيلى ئىككى تەرەپ جەڭگە كىرىدۇ. جەڭ 30 نەچچە يىل داۋام قىلىدۇ. شۇنىڭ بىلەن ھەر ئىككى تەرەپ يېرىم جان بولۇپ قالىدۇ. بۇ يەردە ئەۋەلقى ئىسمىنى نېمە، تولۇق ئوقۇيالمىغان چۇسدېتىدېس دېگەن ئادەم مۇنداق خۇلاسە چىقىرىدۇ. ئەسلىدە ھېچ جەڭ بولماستى دەيدۇ. بولمايدىغان، بولماس لازىم دەيدۇ. ئەمما بىر-بىرسىگە بولغان ئۇ ھېلىقى ئەنسىرەش ۋە قورقۇش جەڭگىچە ئاپاردى دەيدۇ. ۋە جەڭ قىلدى، ھەر ئىككىسى يېرىم جان بولۇپ قالدى، بۇرۇنقى كۈچىنى يوقىتىپ قويدى دەيدۇ. بۇ 2500 يىلدىن بېرى خەلقئارا مۇناسىۋەت تەتقىقاتچىلىرى دائىملا ئىشلىتىدۇ. ھازىر بۈگۈن بۇنى ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدا ئىشلىتىۋاتىدۇ. يەنى خىتاينىڭ يۈكسىلىشى ئامېرىكىغا قارشى بىر جەڭ ئېچىش. بىز ئەگەردە بۇندىن خاتا مۇشۇنداق چۈشىنىپ قالساق قانداق بولار؟ بۇنى ھەممە ئادەم يېزىۋاتىدۇ. چەت ئەللىكلەر يېزىۋاتىدۇ، ئاۋروپالىقلار ۋە ئامېرىكىلىقلار. ئۇنىڭدىن كېيىن رۇسلارمۇ ئانچە-مۇنچە يېزىپ باقىدۇ. خىتاي دەيدۇ، بۇ دېگەن تارىختىكى نەرسە دېگەن بۈگۈنگە ئوخشىمايدۇ دەيدۇ. بىزمۇ ئاتېنا ئەمەس، ئامېرىكىمۇ سپارتاك ئەمەس دەۋاتىدۇ. ھەممە ئادەم بۇنىڭ نېمە قىلىۋاتىدۇ. ئەمما بەزەن مۇنداق بىر ئەھۋال بار. سەن ئۇنى دۈشمەن دەپ كۆرۈۋەرسەڭ، ئۇ راستلا دۈشمەن بولۇپ قالىدۇ. ھېلىقى بىزدە بىر نېمە بارغۇ؟ بىر ھېكايە ھېلىقى. پالتىسى يۈتۈپ كېتىپتىكەن، ئوغاقنىڭ. ئوغاق يۈتۈپ كېتىپتىكەن. قوشنىسى ئېلىۋالدى دەپ گۇمان قىپتۇ. شۇنىڭ بىلەن قوشنىسى ماڭسا، ئوت ئالسا، گەپ قىلسا، ئاشۇ ئوغرىلىققا ئوخشايدىكەن-دە. بۇ ئوغرىلاپتۇلا دەيدىكەن-دە. كۈننىڭ بىرىندە ئۇ ئوغاق ھېلىقى نېمىدىن، بىر يەردىن چىقىپ قاپتۇ. چىقىپ قالغاندىن كېيىن، ئاپلا، بۇ ئادەم خاتا ئويلاپ قاپتىمەن دەپ تالاغا چىقىپ قوشنىسىغا قارايدىكەن. قوشنىسىنىڭ ئولتۇرۇشى، مېڭىشى، گەپ قىلىشى ھەممىسى ھېچ ئوغرىغا ئوخشىمايدىكەن-دە. شۇنىڭغا ھېلىقى بەزەن بۇ ئىنسان بولغاندىن كېيىن سەن ئۇنى دۈشمەن دەۋېرىپ، ئاخىرى دۈشمەن بولۇپ قالىدۇ. ئۇ سېنىڭ ئۇنى دۈشمەن دەپ كۆرگەنلىكىنى بىلىپ قالسا، ئۇمۇ ئاشۇنى قىلىدۇ. تارىخ مۇشۇنداق بىر نەرسىنى كۆرسىتىۋاتىدۇ. ھازىر خىتاي دەيدۇكى، بىز تېخى تەرەققىي قىلىپ، تېخى كۈچلىنىپ، تېخى ھېلىقى بىر سەۋىيەگە كەلمىدۇق. ھازىرلا ئامېرىكا بىلەن ئېچىشىپ قالساق، تالىشىپ قالساق، ئامېرىكا بىزنى يېڭىۋالدى. ھازىرقى مۇتەخەسسىسلەرنىڭكى كۆز قارىشى، ئامېرىكا يېرىم جان بولۇپ قالىدۇ، خىتاي چۈشۈرۈلۈپ كېتىدۇ. ئەگەر جەڭ ئاچىدىغان بولسا. بۇنداق ئەھۋالنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتاي مۇشۇنداق يېڭى كۆز قاراش، يېڭى پىكىر، يېڭى مۇنداق خەلقئارا مۇناسىۋەتتە بىر نەزەرىيەلەرنى يارىتىشقا تىرىشىۋاتىدۇ. ئەۋۋەل مەن دەپ ئۆتتۈم، بۇ نەزەرىيەلەر غەرب دۆلەتلەرنىڭكى ئاساس خەلقئارا مۇناسىۋىتىنىڭ نەزەرىيەسىگە خىلاپ چۈشمەيدۇ. چۈنكى غەربلىكلەر، بەلكى خاتا توغرا بۇرۇنمۇ دېيىشكەنغۇ، ھەر مەنتىقلىق نەرسە توغرا بولماس مۇمكىن. ھەر توغرۇلۇق ھەقىقەت بولماس مۇمكىن دېمىشتۇق. شۇنىڭغا ھېلىقى توغرا، خاتا بۇ بىر كۆز قاراش. بۇ بىر خىل ھېلىقى نېمە، ھېلىقى يارگى، ھېلىقى سوتلىغاندەك، يەنى بۇ توغرا، ئۇ خاتا. بۇلار ھەقىقەتمۇ ئەمەسمۇ بىلمەيمىز. شۇنىڭغا بىزنىڭ ئىزدىنىدىغان نەرسە ھەقىقەتنىڭ ئۆزى، يەنى مەنتىقىنى ئىزدەش ۋە يا توغرىلىق خاتالىقنى ئىزدەش ئەمەس-دە. شۇنىڭغا خىتاي دەيدۇ، ئامېرىكىنىڭ بۇ قىلغانلىرى خاتا دەيدۇ. ئامېرىكا دەيدۇ، سېنىڭكى خاتا دەۋاتىدۇ. ۋاقتىدا بۇ ئىككىسىنىڭ كۆز قارىشىدا مەسىلە بار دېگەن گەپ. بۇ جىددىي بىر مەسىلە ھازىر ئىككى دۆلەتنىڭ ئارىسىندىكى. ئەگەردە بۇ كۆز قاراشلارنى توغرا تەرەپكە ئايلاندۇرالمايدىغان بولسا، ھازىرقى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا جېدەللەر چىقىشى مۇمكىن. يەنى ئامېرىكا بىۋاسىتە قول سالمىسىمۇ، ژاپونىيە، ئامېرىكا، ژاپونىيە خىتايدا ئارىسىدا جېدەل چىقسا، ئامېرىكا ژاپونىيەگە چوقۇم قوللايدۇ، چۈنكى ئارىسىدا مۇداپىئە كېلىشىمى بار. فىلىپپىن بىلەنمۇ ۋاقتىنچە بار. فىلىپپىن بىلەن چاتاق بولۇپ قالسا، خىتاي فىلىپپىنغا ياردەم قىلىدۇ. جەڭ باشلىغاندىن كېيىن ئۇ قورال-ياراغنىڭ ھەممىسى كېلىدۇ. ھازىر فىلىپپىنگە ئېسىل قوراللارنى بەرمىگەن بىلەن، ئەتىگۈن جەڭ بولۇپ قالسا، ئۇنىمۇ ئەكېلىدۇ. ھازىر سۈرىيەدە كۆرۈۋاتىمىز. ئۇ ۋاقتىدىكى جەڭ قانداق بولۇپ كېتىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيادا بىر نېمە بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ جېدەللەر، قالايمىقانچىلىق. خىتاي شەرق ۋە غەربتە ھېلىقى جېدەللەرنىڭ ئارىسىدا قېلىپ قېلىپ، تەرەققىياتىنىڭ ھېلىقى قىيىنچىلىقىنى تەشكىل قىلغان بولىدۇ-دە ئەمدى. بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا مۇھىم بىر قانچە مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكەلمىدى. بىرىنچىسى بۇ TPP دېگەن مۇشۇ ترانس ئاسىيا پاسىفىك شېرىكلىرى دېگەن، يەنى ئامېرىكىنىڭكى ئاسىيا تىنچ ئوكيانۇستا 22 دۆلەت بىلەن قۇرۇپ چىققان بىر ئىقتىسادىي تەشكىلات. ئامېرىكا شۇنى ئويلاۋاتىدۇ، خىتاينىڭكى ئىقتىسادى 2030دا مېنى ئېشىپ كېتىدۇ. 2030دىن ئەۋۋەلمۇ ئېشىپ كېتىشى مۇمكىن. چۈنكى ئامېرىكىنىڭكى GDPنى قانداق تەرجىمە قىلاتتۇق ئۇيغۇرچىسى؟ مىللىي دارامەت، ھە؟ مىللىي دارامەت 17 تىرىليون ھازىرقى ئامېرىكا. 2014نىڭ رەقىمى. خىتاي 10دىن جىق، 11 تىرىليونغا يېقىن. ئەگەر مۇشۇنداق ماڭىدىغان بولسا، مۇشۇ 10 يىلنىڭ ئىچىدىلا قالمايلا ئامېرىكىنى ئېشىپ كېتىدىغاندەك تۇرىدۇ. ئامېرىكا دەيدۇكى، بۇرۇن بۇ تىجارەت قوراللارنى، نېمە، تۈزۈملەرنى، قائىدىنى مەن قويغان. ئەگەر خىتاي بۇنداق كۈچلەنسە، ئۇنىڭدىن كېيىن خىتاي قويىدۇ. چۈنكى خىتاي ئۇ بانكىنى قۇرۇۋاتىدۇ، بۇ تۈزۈمنى قۇرۇۋاتىدۇ، خىلمۇ خىل نەرسىلەرنى قىلىۋاتىدۇ. ئەتىگۈن مېنىڭكى ئىقتىساد جەھەتتىكى ئۇ ئالاھىدىلىكىم ۋە ئۈستۈنلۈكۈمنى يوق قىلىپ قويۇش مۇمكىن دەپ، مۇنداق بىر تەشكىلاتنى قۇرۇۋاتىدۇ. بۇ ئىككى دۆلەت ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ئەمما بۇنى كۈن تەرتىپكە ئەكەلمەپتۇ. يەنى خىتاي بولسىمۇ كۈن تەرتىپكە ئەكېلىش لازىمتى. ئىككىنچى بىر مەسىلە، خىتاينىڭكى قۇرۇۋاتقان بانكىلار بار. مىسالغا بىز جىق تۇيدۇققۇ، مۇشۇ ئاسىيا ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بانكىسى دېگەن. ئۇ بانكا ئامېرىكا كىرمىدى، بىلىسىلەر، ژاپونىيەمۇ كىرمىدى. ئەمما ئامېرىكىنىڭ ئەڭ يېقىن شېرىكى ئەنگلىيە كىرگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھېلىقى برىكس تەشكىلاتى بارغۇ، مۇشۇ رۇسىيە، خىتاي، بىرازىلىيە، ھىندىستان، جەنۇبىي ئافرىقا دېگەندەك. بۇلارنى قۇرغان بىر تەشكىلاتلار بار. يېڭى يۈكسەلگەن ئېكونومىي كۈچلەر. ھە. بۇلارمۇ بىر بانكا قۇردى. بۇ بانكا IMFگە قارشىدا، ھېلىقى خەلقئارا پۇل مۇئامىلىسى فوندى دېگەندەك تەشكىلاتلارغا قارشى. مىسالغا، ئامېرىكا بۇنىڭغىمۇ بەك نېمىدە، نارازى، يەنى خوش كۆرمەيدۇ بۇنى. بۇنىڭدىن كېيىن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىمۇ بانكا قۇرماقچى. شۇنىڭ بىلەن ياۋراسىيادا بىر كۈچلۈك بىر بانكا قۇرۇپ چىقالايدۇ، يەنى بۇ رايونغا ساھىب بولالايدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئىككى يىپەك يولى، بىرى دېڭىزدا، بىرى ماۋۇ قۇرۇقلۇقتا. قۇرۇقلۇقتىكى يىپەك يولى مانا تۈركىيەدىن ئۆتىدۇ، بىلىمىز. ئامېرىكا بۇ ئەسلىدە ھېلىقى ياۋروپا بازىرىنى، ماۋۇ خىتاي بازىرىنى بىر يەرگە ئەكەلمەكچى، باغلىماقچى. بىر يەرگە ئەكەلگەندىن كېيىن كىمنىڭكى ئىقتىسادىي مەيدانى بۇ يەردە بولمايدۇ؟ ئامېرىكىنىڭ. ئامېرىكىنى چەتكە قاققان بولىدۇ. شىمالدىكى رۇسىيە ۋە جەنۇبتىكى ھىندىستانمۇ ئامالسىزلىقتىن بۇ پىلانغىمۇ قېتىلدى. قېتىلغاندىن كېيىن خىتاي ئامېرىكىغا قارىتا بىر كوزىنى، ئىقتىسادىي كوزىنى، يامان چىڭ بىر ئىقتىسادىي كوزىنى ياراتقان بولدى. ئامېرىكا بۇنىڭدىنمۇ بەك نېمە ئەمەس، راھەتسىز. ئۇنىڭدىن باشقا يەنە بىر مەسىلىمۇ كۈن تەرتىپكە كەلمەپتۇ. ئۇزۇن يىلدىن بېرى ئامېرىكا شۇنى دەۋاتىدۇ، سەن بۇرۇن كەمبەغەلتىڭ، بىز مەبلەغ سالدۇق. ھازىر ئەمدى سەن باي بولدۇڭ، ئەمدى بىزگە مەبلەغ سال دەۋاتىدۇ. بۇ كېلىشىمنىمۇ ھېلىقى نەچچە يىلدىن بېرى سۆزلىشىۋاتىدۇ، مۇزاكىرە قىلىۋاتىدۇ، ئەمما ئولتۇرۇپ ئاشۇ كېلىشىمنى ھەل قىلمايۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ ئۈچ تېمىنى كۈن تەرتىپكە ئەكەلمىگەن بولسا، ئارىسىدىكى ئەڭ نازۇك مەسىلىلەردىن ئۈچى بۇ. بۇنى ئەگەردە كۈن تەرتىپكە ئەكەلمىگەن بولسا، بۇلارنىڭ مۇناسىۋىتى چوڭقۇر ئەمەس دېگەن گەپ. مۇناسىۋىتى چوڭقۇر بولغان بولسا، يەنى گېزىتلەردە يېزىلغاندەك ئاشۇنداق نوچى بولغان بولسا، ئەڭ باشتا دېگەن گەپلىرىم. ئاشۇنداق بولغان بولسا، بۇ مەسىلىلەرمۇ مۇزاكىرە قىلىنىدۇ. مۇنداق ئويلىشايلى، بىز ئارىمىزدا مۇناسىۋەت ياخشى بولمىسا، ھېلىقى مەنپىي ئەھۋاللارنى بىز قايرىپ قويۇپ، نورمال گەپلەرنى قىلىشىمىز. ئاشۇنىڭغا ئوخشايدۇ. بۇ ئىككىسى بىر-بىرسى بىلەن تېخى نېمە بولالمايۋاتىدۇ. تېخى ئۇ سەۋىيەدە، گېزىتلەردە يازغان، خىتاي مۇتەخەسسىسلەرنى يازغان ئۇ سەۋىيەدە ئەمەس دەپ كۆرىمىز ئەمدى. خىتايمۇ تېخى نۇرغۇن نەرسىلەرنى تېخى ھەل قىلغىنىمۇ يوق. مىسالغا، بىر چوڭ دۆلەت بولۇش ئۈچۈن، جاھانگىر دۆلەت بولۇش ئۈچۈن چوقۇم بۇنىڭكى ئىقتىسادىي، تېخنولوگىيە، ئەسكىرىي، نوپۇس ۋە بازار دېگەندەك نۇرغۇن نەرسىلەرگە ساھىب بولۇش لازىم، ئۇنىڭغا ئىگە بولۇش لازىم. خىتاي قىسمەن ئىگە بار، ئەمما ئىگە بولمىغان باشقا نەرسىلەرمۇ بار. مىسالغا، پۈتۈن دۇنياغا ئۇنىۋېرسال بىر خىل قىممەت كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويالمىدى. كۇڭزىنىڭ ئىدىيەسىنى ئېچىقىۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن نۇرغۇن ئادەملەر ئۇنىمۇ تەنقىد قىلىپ ئوتتۇرىغا قويىدۇ. بۇ فېئودالىزمنىڭكى دىكتاتورلۇق رېجىمىنى قوغدايدىغان بىر ئىدېئولوگىيە. ئانداق بولغاندىن كېيىن دېموكراتىيە بىلەن زىت بولىدۇ. شۇنداقمۇ؟ بۇنىمۇ تېخى ھەل قىلالمىدى. بۇ مۇھىم بىر نەرسە. چۈنكى ھەر قانداق بىر كۈچ، جاھانگىر كۈچ چوقۇم خەلقئارا تەرىپىدىنمۇ قوبۇل قىلالايدىغان بىر ئىدىيە بولۇش لازىم. بۇ ئىدىيەنى خەلقئارا قوبۇل قىلغان چاغدا، ھېلىقى سەن ئىستىسەڭ، ئىستىمىسەڭ، ئۇ سېنى قوغدايدىغان بولىدۇ. مىسالغا، ئامېرىكىنىڭكى ئىدىيەسىگە بېقىنغان بولساق، بارغان يەردە ئامېرىكا ياخشى دەيمىز. يادا رۇسىيەنى. ئاشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى ئۇنىڭ ئىدىيەسىنى جەلپ قىلالايدىغان بىر نەرسىنى ئىجاد قىلىش لازىم. يالغۇزلا خىتاي مىللىتىنى ئەمەس. خىتاي مىللىتى، ژاپون مىللىتى، ئاسىيادىكى مىللەتلەر، ياۋروپادىكى مىللەتلەر، ئافرىقىدىكى مىللەتلەر، لاتىن ئامېرىكا، ھەممىسىنى قىلالامسەن؟ ئۇلارنى جەلپ قىلالىساڭ، ئۇنىڭدىن كېيىن بۇ يۇمشاق كۈچ دېگەن بۇ سوفت پاۋېرنى يارىتالايسەن. خىتايدا تېخى بۇنى ئىجاد قىلغىنى يوق. ئۇنىڭدىن كېيىن جاھانگىر دۆلەت بولۇش ئۈچۈن ھېلىقى خەلقئاراغا ھېلىقى بىر كامۇ ئۈرۈن دەيدۇ، مانا تۈركچىدە، ئىنگلىزچىدە پابلىك گۇد دەيدۇ. يەنى مۇنداق نەرسە. ئەبەيمۇ دەپ ئۆتتۈم. مەن ئەگەردە تېخنولوگىيە جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، ئەسكىرىي جەھەتتىن، ھەر جەھەتتىن كۈچلەنگەن بولسام، مەن بۇ كۈچۈمنى سىلەرنىڭكى مەنپەئەتىڭلارنى قوغداش ئۈچۈن ئىشلىتىمەن. مىسال، ئىقتىسادىم كۈچلەندى، سىلەرنىڭ تەرەققىياتىڭ ئۈچۈن مەن مەبلەغ سالىمەن. مىسال، ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان دۇنيا بانكىسى، IMF دەيدۇ، خىلمۇ خىل بارغۇ، ئاشۇ رولنى ئوينايدۇ. مىسالغا، مەن ئەسكىرىي جەھەتتىن كۈچلۈك بولسام، ماۋۇ دېڭىز يولىنىڭ خەۋپسىزلىكىنى، ماۋۇ سۈنئىي ھەمراھنىڭ خەۋپسىزلىكىگىچە بۇلارنى مەن قوغداپ بېرىمەن دەيدۇ. ھە، ئۇ قوغداپ بەرگەندىن كېيىن مەن خاتىرجەم بولىمەن. دەيدۇ، مەن ئاپتوبۇسنى ھايداپ بېرىمەن، سىلەر ئاپتوبۇسقا چىقىۋېلىڭلار. مەن قىلىمەن. يەنى جاھانگىر دۆلەت بۇنى قىلمىغۇچە ئالارنى جەلپ قىلالمايدۇ. سەن ئۇلارغا بۇنداق ئىمكانلارنى تونۇپ بېرىش لازىم. بۇنى ئىستەيدۇ جاھانگىر دۆلەت. خىتايدىمۇ بۇمۇ يوق. ئۇنىڭدىن كېيىن خىتايدا نۇرغۇن مەسىلىلەر بار. ئۆلكىلەرنىڭ ئارىسىدىكى جېدەللەر، ئاز سانلىق مىللەت مەسىلىلىرى، ئۇيغۇر، تىبەت، موڭغۇل مەسىلىلىرى. بۇ مەسىلىلەر خىتاينىڭ جاھانگىر دۆلەت بولۇشىنىڭ ئالدىنى توسىدىغان بىر مەسىلىلەر. خىتاي نە زامان، قاچان تۆت پايتەختنى تەشكىل قىلالىسا، ئۇ ۋاقتىدا بىر جاھانگىر دۆلەت، ئەبەقى كامچىلىقلارنىمۇ قوشقان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن جاھانگىر دۆلەت بولالايدۇ دەپ ئويلايمەن ئۆزۈمچە. بىرسى شەرقىي پايتەخت توكيو بولۇش لازىم. جەنۇبىي پايتەخت تايبېي بولۇش لازىم. غەربتىكى پايتەخت ئۈرۈمچى ياكى قەشقەر بولۇش لازىم. شىمالدىكى پايتەخت خاربىن بولۇش لازىم. خىتاي ئەگەردە مۇشۇ يەردە پايتېخىنى قۇرالىسا، ئۇنىڭدىن كېيىن بىر جاھانگىر دۆلەت بولۇشىنىڭ ئېھتىمالى بار. ھازىر مەن سانىغان پايتەختلەر ھەممىسى خىتاي ئۈچۈن نېمە ئەمەس، ھېلىقى مەنپىي بىر ئەھۋال بار يەنە. ھېچكىم قوغدىمايدۇ. ھە. ھازىر بۇ بىر دەۋلەتنىڭ يۈكسىلىپ دە جاھانگىر دەۋلەت بولۇشى ئۇنداق ئاسان بىر نەرسە ئەمەس ئەمدى. ئىنسان ئوغلى قىلالايدىغان ئەڭ چوڭ ئىش دەۋلەت قۇرۇش ۋە ئۇ دەۋلەتنى كۈچلۈك ھالغا ئەكېلىش. ئىنسان ئوغلىنىڭ قىلالايدىغان چوڭ ئىش ئۇ. يەنى ئىنساننىڭ ياشاۋاتقان بۇ دۇنيادا. ئۇ زامان ئۇ ھېلىقى قابىلىيەتلىك، سۈپەتلىك ئادەملەرگە ئېھتىياجىمىز بار. ئۇنى تەلەپ قىلىدۇ دەۋلەت قۇرۇش ئۈچۈن. ھەمدە دەۋلەت قۇرۇش ئۈچۈن، ئۇنى ياشىتىش ئۈچۈن، جاھانگىر دەۋلەت ھالىنى كەلتۈرۈش ئۈچۈن نۇرغۇن ئامىللار بار. بۇلارنى بىز بىلگەن تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىدىغانلىقىمىزنى بىلىمىز. شۇنىڭغا ئەبەي مەن سىزغان ھېلىقى ئۈچ نەرسىدەك، ما بېشىدا چوقۇم ئىلغار سىياسەتچىلەر بولۇش لازىم. ماۋۇ سىلەرنىڭكى ئوڭ تەرەپتە چوقۇم پائالىيەتچىلەر بولۇش لازىم. پائالىيەتچىلەر خالىغانچە سۆزلىيەلەيدۇ. ئۇلارغا رۇخسەت بەرگەن سىياسەتچىلەر بار، ئۇ خالىغانچە سۆزلىيەلەيدۇ. ما ئوڭ تەرەپتە تەتقىقاتچىلار، مۇئەللىملەر، يەنى ئاكادېمىسىيەن ۋە ئىستراتېگىيە تەتقىقاتچىلار. بۇلار ھەقىقەتنى ئوتتۇرىغا قويمىسا بولمايدۇ. يەنى نېمە بولدى، نېمە بولۇۋاتىدۇ، بۇنى قويمىسا بولمايدۇ. شۇنىڭ بىلەن بۇلار ھەممىسى يىغىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر كۈچكە ئىگە بولىدۇ ۋە داۋا ئۇنىڭدىن كېيىن توغرىغا قاراپ مېڭىشقا بولىدۇ دەپ ئويلايمەن. مىسالغا مۇنداق بىر ھېكايە، ھېكايە ئەمەس-دە، چۆچەك دەپ بېرەي. ماۋۇ ئورماندا بىر كۈن تۈلكە ئۆزىنى ھېلىقى پادىشاھ دەپ ئېلان قىپتىكەن. بۇرۇن بەزى بالىلار ئاڭلىغان ئۇنى. شۇنىڭ بىلەن بۇ يولۋاسنىڭ ئاچچىقى كەپتۇ. بۇ ئورماننىڭكى پادىشاھسى مەن تۇرسام، بۇ قانداق ئۆزىنى پادىشاھ دەپ ئېلان قىلىۋالغاندۇ دەپ، بىر بۇنى تۇتۇۋاپتۇ. تۇتۇۋالغاندىن كېيىن بۇ تۈلكە دەيدىكەن، ئەگەردە مېنىڭكى مۇشۇ پادىشاھ بولغانلىقىمغا ئىشەنمىسەڭ، بىز مۇشۇ بىرلىكتە مۇشۇ ئورماننى بىر ئايلىنىپ چىقايلى. ئورماندىكى پۈتۈن ھايۋانلار بىزگە قاراپ، يەنى ماڭا قاراپ قانداق ئىنكاس بىلدۈرگەنلىكىنى كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن دېيىشەيلى دەپتۇ. تۈلكە ئالدىدا، ئاۋۇ يولۋاس ئارقىدا مېڭىپتۇ بۇلار. ئورماننى ئايلىنىپ چىقىپتۇ. پۈتۈن بۇلارنى كۆرگەن ھايۋانلار ھەممىسى ئۇچقانلار ئۇچۇپ، چاپقانلار چېپىپ، ھەممىسى تىكىۋېتىپتۇ. تۈلكە دېگۈدەك يولۋاسقا، كۆردۈڭمۇ؟ بۇ ھايۋانلار مېنى كۆرگەندە قانداق ئىنكاس بىلدۈرۈۋاتىدۇ دەپتۇ. يولۋاس ھەيران قاپتۇ، ئەجە قاراپ قاپتىمىش. شۇنىڭغا ھېلىقى باشقىسىنىڭكى كۈچىدىن پايدىلىنىش دېگەن ئەقىلنىڭ ئىشىدۇر. يەنى مادەم ئاللا ھايۋانلار پەرقلىق قىلىپ بىزگە بىر مېڭە بەرگەن بولسا، ئۇنى ئىشلىتىش لازىم. ئىشلەتمىسەڭ، ئۇنىڭ گۇناھلىرى بار. چۈنكى بۇ نېمەت. شۇنىڭغا بەزەندە ئاجىز بولسىمۇ قورقۇشنىڭ ھاجەتى يوق. ھېچبىر كۈچ ھەقىقەتنىڭ قارشىسىدا تۇرالماس. ئەتىمۇ ئاڭلىتىمەن، ھېچبىر كۈچ ئاڭنىڭ قارشىسىدا تۇرالماس. ئاڭلىقلا بولىدىغان بولساڭ، سەۋىيە دېمەيۋاتىمەن. ئاڭلىقلا بولىدىغان بولساڭ، ھېچقانداق كۈچ قارشىڭدا تۇرالمايدۇ. بەرىبىر يىقىلىدۇ. شۇنىڭغا ھېلىقى ئىلىمنىڭ يولى ئىلەكى، بۇدا پەيغەمبىرىمىز بۇنىمۇ پەرز قىلىنغان، پۈتۈن مۇسۇلمانلار، ئەر-ئايال ھەممىسى بىلىم ئۆگىنىش لازىم. پاراڭلىشىۋاتقانلار بىراز ئاۋازىمىزنى پەسلەتسەك يا گەپ قىلمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ ھېلىقى گېزىتتە يېزىلغان يادا يۈزەكى خەۋەرلەرنى ئەمەس، ھېلىقى چوڭقۇرلاپ بۇلارنى ئۆگىنىش لازىم. بۇلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى ئۆگىنەلىسەك، بىلەلىسەك، ئۇ ئارىلىقلاردىن بىر يول تېپىپ، بۇنى ھەل قىلغىلى بولىدۇ بۇنى. ئۆتكەندىمۇ دەپ بەردىمغۇ، بۇ نېمە، ھېلىقى ئامېرىكىنىڭكى مۇتەخەسسىسلىرى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرىنىڭ دەيدىغان گېپى، ھېلىقى، بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق. ئويلاپ يېتەلمىگەن ئىش بار دەيدۇ. بۇ ئىش بولغاچقا، ئويلاپ يېتەلمىگەن ئىش بولغاچقا، بىز مەيەردە ئىشلەۋاتىمىز دەيدۇ، نان تېپىۋاتىمىز دەيدۇ. بىز ئاشۇ خەق ئويلىيالمىغاننى بىز ئويلاپ چىقارغاچقا، بىز ئالدىدا، ئالدى سەپتە دەيدۇ. شۇنىڭغا بىزمۇ ئاشۇنى قىلالايمىز، ئەمما ئادەم بولۇش لازىم. ئادەم. بۇ ئادەم تەتقىقاتچى بولۇشى لازىم، پائالىيەتچى بولۇشى لازىم، ياغاچچى بولۇشى لازىم، تۆمۈرچى بولۇشى لازىم، ھەر جەھەتتىن بىر يېتىشكەنلىك بولۇشى لازىم. بۇ بىراز نېمە بولۇپ قالدى، ھېلىقى ئارزۇدەك. بەزەن سانىغانلارنىڭ ھەممىسى بولمىسىمۇ يەنە ھەل قىلغىلى بولىدۇ. يېتەركى مۇشۇ دۇنيانى بىلەيلىم، چۈنكى بىزنىڭ ئىشىمىز دۇنيا بىلەن مۇناسىۋەتلىك. بولمىسا، ئەگەر دۇنيا بىلەن مۇناسىۋىتى بولمىغان بولسا مەيلىتى. خىتاي يۈكسەلگەنسېرى، خىتاينىڭكى ئىچكى مەسىلىلەرمۇ خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن يۈكسىلىۋاتىدۇ. دۇنيادا ئۇيغۇرلارنى بىلمەيدىغان نۇرغۇن مىللەتلەر بارتى. كېيىنكى يىللاردا ھەممىسى بىلىشكە باشلىدى. بۇ داۋام قىلىۋەرسە يەنە بىلىپ كېتىدۇ. ئەمما بەزى ئادەملەر دەيدۇكى، بۇ ئۇيغۇر دېگەن قانداق ئادەم، بىر ئارىلىشىپ باقايلى دېگەن ۋاقتىدا بىر چاتاق چىقىشقا باشلايدۇ. مىسالغا، بۇ بەزىلىرى كۆرۈشىمىزغۇ خىلمۇ خىل ئادەملەر بىلەن، چەت ئەللىكلەر بىلەن. بىرى دەيدۇ، بۇ ئۇيغۇرلاردا زىيالىي زىيالىيغا ئوخشىمايدىكەن دەيدۇ. تېررورىست تېررورىستكە ئوخشىمايدىكەن دەيدۇ. تىجارەتچى تىجارەتچىگە ئوخشىمايدىكەن دەيدۇ. ئاشۇ ئۆزىنىڭ كەسپىدە ھېلىقى چوڭقۇرلاشقان ئەمەسكەن. كەسىپلەشكەن. ھەممە تىجارەتچىلەر سىياسەتنى سۆزلىيەلەيدىكەن. ھەممە ئادەم ئۇيغۇرچە بىلىدۇ، ئەمما ھەممە ئادەم تىلچى ئەمەس. ئۇيغۇر تىلىنىڭكى تىلچىسى ئەمەس. ھەممە ئادەم ئازراق تارىخ بىلىدۇ، ئەمما تارىخچى ئەمەس. بۇنى بىلمەك لازىم-دە، ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئىشىنى ھېلىقى بىلىش لازىم. شۇنىڭغا ھېلىقى بۇ جەھەتتىن بىراز دىققەت قىلماق لازىمكەن دەيمەن. ئىككىنچىسى، مۇشۇ ھېلىقى 1919دىن مۇشۇ 21گىچە ئىنتېرناتسىونال تەشكىلاتىمۇ مۇشۇ نېمىدە، شەرقىي تۈركىستاندا دۆلەت قۇرايلى دەپتىكەن. كېيىن سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى بۇ تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ ئارىسىدىكى ئۇ مۇزاكىرىدىن تۈپەيلى ئۇلار دەپتۇ، بۇ يەردىكى خەلق تېخى بىر دۆلەتنى قۇرالايدىغان سەۋىيەدە ئەمەس دەيدۇ. بۆلۈنۈپ كەتكەن پارەم-پارچە شەرقىي تۈركىستان زېمىنىنى ئومۇمىي بىر زېمىن دەپ كۆرگەنلەر بەك ئاز دەيدۇ. ھەممىسى ئۆزىنىڭ يۇرتىنىلا سۆزلەيدۇ دەيدۇ. ھەتتا ئۆزىنىڭ سەھراسىنى سۆزلەيدۇ دەيدۇ. ئەگەر بۇ زېمىننى پۈتۈن كۆرمىگەن ۋاقتىدا بۇ زېمىندا بىر دۆلەت قۇرۇشنىڭ ئېھتىمالى يوق دەيدۇ. ئىككىنچىسى، بۇ يەردە سىياسىي رەئىس يوق دەيدۇ. ئەمما دىنىي رەئىس بار دەيدۇ. پۈتۈن مەھەللىدىكى ئادەملەر موللىنىڭ گېپىگە كىرىدىكەن. بۇ موللىلار كوممۇنىزمگە قارشى. ئۇ زامان بىزنىڭ ئىنتېرناتسىونال تەشكىلاتىمىز ياكى كوممۇنىست تەشكىلاتى بۇ يەردە دۆلەت قۇرۇشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. يەنى سوۋېتلار ئىتتىپاقى. كېيىن مۇشۇ ھېلىقى 44تىن ئەۋۋەل، يەنى 44تە جۇمھۇرىيەت قۇرۇلدىغۇ غۇلجىدا. رۇسلار يەنە ھېلىقى ئادەم ئەۋېتىدۇ پۈتۈن رايونغا. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا رۇسلارنىڭكى بەش كونسۇلسى بار. كونسۇللۇق. ئۇ يەردىكى ئىشلىگەنلەرگە تەلىمات بېرىدۇ ستالىن. 43تىن كېيىن ستالىن ماۋۇ ھېلىقى گېرمانلارنى ھېلىقى يەڭگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىر ھەل قىلايلى دەپ پىلانلايدۇ. ناھايىتى ھېلىقى مۇتھىش بىر پىلان-دە ئەمدى. ھازىر ئوقۇساق ھەيران قالىدىغان گەپ. يەنى بىر دۆلەت، ئاياغدا دۆلەتنىڭ زېمىنىدا ئاجايىپ ئىشلارنى قىلىش. كېيىن ۋاقتىمىز بولغاندا دەپ بېرەرمەن يەنە. ئەۋەتكەن ۋاقتىدىمۇ ئوخشاش دوكلاتلار كېلىدىكەن. بۇ يەردىكى ئادەملەر مىللەت بوپتۇ، ئەمما تېخى مىللىيلەشمىگەن. يەنى ھېلىقى مىللىيلەشمەك، ھېلىقى مىللەت بىز ئۇيغۇر. ئەمما ئۇيغۇر بولغاندىن كېيىن بىزنىڭكى نۇرغۇن نەرسىمىز ئوخشاش بولۇش لازىم. ئوخشاشلىق. مىسالغا بىر فرانسىيەلىك بىر كىچىك بالا، ئۇلارغا ھېلىقى فرانسىيەنىڭكى ھېلىقى كلاسسىك رومانلار بولىدىغۇ، خەلقئارادا تونۇلغان، بىلىنگەن، ئاشۇلارنى ئوقۇتىدۇ. ئۇ بالا ئاشۇنى ئوقۇپ تۇرۇپ، ئاشۇ روماندىكى خىلمۇ خىل فرانسۇزلۇقلارنى تونۇيدۇ كىتابتا. شۇنىڭ بىلەن ئۆزى، مەنمۇ فرانسىيەلىك بولغاندىن كېيىن، مەنمۇ مۇشۇنداق بولسام، مەن فرانسىيەلىك بولالايدىكەنمەن دەيدۇ. بۇ ستاندارتلاشما دېگەن گەپ. ئەمما بىزدە يوق. بىزدە ھەممىسى مەھەللە، شۇ، بۇ. قايسى تەتقىقاتچىنىڭ كىتابىنى ئاچساڭ، ھەممىسى يازىدۇ. ئۇيغۇرلار مەھەللىۋازچىلىق، بىلمەم، يەرلىكچى، شۇچى، بۇچى. ئۇنىڭ ئۈچۈن بۇلار دەۋلەت قۇرالمايدۇ، بىرلىك بولالمايدۇ، ھەلەلەڭ، شەلەلەڭ دەۋاتىدۇ. 1949دا 4-ئايلاردا ئامېرىكىمۇ دەپتۇ، بۇ يەردە بىر دەۋلەت قۇرايلى. بۇ يەردە بىر دەۋلەت قۇرساق شەرقىي تۈركىستاندا، ئوتتۇرا ئاسىيادىكى سوۋېتلارنىڭكى جۇمھۇرىيەتلەرگە مىسال بولۇپ بېرىدۇ، ئۇلارنى ئاجىزلاشتۇرالايدۇ، موڭغۇلىستان، تاشقى موڭغۇلىستاننىڭ بېسىمىنى نېمە قىلالايدۇ، ھەلەلەڭ شەلەلەڭ. شۇنىڭ بىلەن ئۇ شەرقىي تۈركىستاندىكى مۇھىم ئادەملەر بىلەن پاراڭلىشىشقا باشلايدۇ. پاراڭلاشقان ۋاقتىدا بەزىلىرى دەيدۇ، بىزنىڭكى ئارمىيە يوق، بىزنىڭكى بىرلىك يوق، ئۇ يوق، بۇ يوق. يا ئامېرىكىلىق دەيدۇ، يا باق، سىياسىي ئادەملىرىڭلار باركەن، ئەپەندىلەر يامان جىقكەن. ئۇنىڭدىن كېيىن ئارمىيە، ئەسكەر گېنېراللارمۇ خېلى باركەن. ئوسمان باتۇردان مۇشۇ باشقىلىرىغىچە، مۇشۇ ئۈچ ۋىلايەتنىڭكى. نېمىشقا قىلالمايسىلەر دەپ ئېسىلىۋالىدىكەن. ئېسىلىۋالسىمۇ بۇلارمۇ توغرا بىر جاۋابنى بېرەلمەيدىكەن. ئامېرىكىلىقلار 49-يىلنىڭكى ئاشۇ 9-ئاينىڭ ئاخىرى، 10-ئاينىڭ بېشىغىچە تۇردى ئۈرۈمچىدە. تەبىئىي، بۇنىڭ باشقا سەۋەبىمۇ بار. بۇ قازاقىستاندا ھېلىقى يادرو، ھېلىقى ئىشلەپچىقىرىش، يادرو بومبا ئىشلەپچىقىرىش پائالىيەتلىرى باشلىغانغۇ. ئۇ يەرنى تەقىب قىلىش، ئەمما يەنە شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق بىر دەۋلەت قۇرۇش. يەنە ئادىمىمىز يوق. يەنە شۇ ئىشنى قىلالايدىغان ئادىمىمىز يوق. ئامېرىكىلىقلار ئۇنىڭكى خامچوتىنىمۇ چىقىرىپتۇ. شەرقىي تۈركىستان دەۋلىتى قۇرۇلسا، ئىقتىساد تەرەققىياتىغا قانچە پۇل كېتىدۇ، مائارىپ تەرەققىياتىغا قانچىلىك پۇل كېتىدۇ، ھېلىقى يول سېلىشقا قانچىلىك پۇل كېتىدۇ. ھېسابلىرىنى چىقىرىپتۇ، تەييارلاپ. 87دە ئامېرىكا ھۆكۈمىتى بىر ئىستراتېگىيە تەتقىقات بىر قۇرۇلۇشقا بىر نېمە بېرىپتىكەن، پروژېكت، يەنى بىر دوكلات يېزىپ بېقىڭلار. شەرقىي تۈركىستاندا بىر قوزغىلاڭ چىقسا، ئاياقلانما بولسا، پېكىن ھۆكۈمىتىگە تەسىر يېتەلەمدۇ؟ يەنى پېكىن ھۆكۈمىتىنىڭ يىقىلىشى ياكى سارسىلماسلىقىغا بىر سەۋەب بولامدۇ؟ بۇ يەردىمۇ چىقىپتۇ. ۋاي، شەرقىي تۈركىستاندا ئىسيان چىقسا، بۈگۈن چىقسا، ئەتە باستۇرۇلىدۇ دېدى. 87. 91دە ئامېرىكا يەنە بۇنى بىر ئويلىشىپ باقايلى دەپ، يەنە يازغۇزدى. يازغۇزغاندا يەنە شۇ ئوخشاش نېمە چىقىپتۇ. شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق ئىسيان چىقسا باستۇرۇۋېتىدۇ خىتاي. پېكىنگە كۈچى يەتمەيدۇ ئۇ بۇ دەۋاتىدۇ. بۈگۈن خىتاي بىلەن كونا زاماندىكى خىتاي ئوخشىمايدۇ. بۈگۈنكى خىتاي جاھانگىر دەۋلەت بولۇشنىڭكى يولىدا. باشقا جاھانگىر دەۋلەتلەر ۋە كۈچلەرمۇ خالىمايدۇ. بۇنداق بىر پەيتتە، جاھانگىر دەۋلەت بولسۇن، رايوننىڭكى ھېلىقى كۈچلۈك دەۋلەتلىرى بولسۇن، چوقۇم ئۇيغۇر مەسىلىسى بىلەن شۇغۇللىنىدۇ. چوقۇم يەنە ئۇيغۇرلارنى كۆزىتىدۇ، يەنە مۇشۇ ئۇيغۇرلار بىر ئىشقا يارامدۇ، يارىمامدۇ، ما تىرناق ئىچىدە دەۋاتىمەن. ئاشۇنىڭغا چوقۇم قارايدۇ. بۇنىڭدا بىر نېمە يوق، شۈبھە يوق. ئەگەردە ئۇيغۇرلار ئۇنىڭكى ئويلىغاندەك چىقماي قالسا، ئانىڭدىن كېيىن قولىنى تارتىدۇ. ئەگەردە چىقىپ قالىدىغان بولسا، نى-نى ئىشلار بولۇشى مۇمكىن. ئەمما چوڭ دەۋلەتلەر ئۇيغۇرلارنى كوزۇر قىلىپ ئىشلىتىۋاتقان ۋاقتىدا، ئۇيغۇرلار ئۇ ئويۇننى قانداق ئويناشنى بىلىش لازىم. بولمىسا 33تىكى ۋەقەدەك، رۇسلار ئۇيغۇرلارنى ئويناتقاندەك، 44تىمۇ جۇمھۇرىيەتنى قۇرغۇزۇپ، رۇخسەت بېرىپ، 45تە بېرىڭلار خىتاي بىلەن كېلىشىڭلار دەپ، ئاخىرى 11 بىتىم بىلەن ھەمدە جۇمھۇرىيەتنىڭ نامىنىمۇ ئالدۇرۇۋەتتى. ئۈچ ۋىلايەت ھۆكۈمىتى دەپ قالدى. يەنى چوڭ دەۋلەتلەر بىلەن ئوينىماق، ئېيىق بىلەن بىللە ئوينىماق دېگەن گەپ يەنى. ئوڭاي ئەمەس. ئۇ زامان بىز تېخىمۇ ئەقىللىق بولۇش لازىم. ئەمدى ئامېرىكا خىتاينىڭكى ئارىسىندىكى مۇناسىۋەت، يىرىك مۇناسىۋەت داۋام قىلىدىغان بولسا، ئۇيغۇر مەسىلىسى داۋاملىق مۇشۇنداق بولىدۇ. بۇ جەرياندا ئۇيغۇرلار ئەگەردە تەشكىلات جەھەتتىن، ئىلمىي جەھەتتىن، نەزەرىيەت جەھەتتىن ئۇ بۇلارنى ئۆگىنەلمەي ۋە يا ئىشلىتەلمەي قالسا، ياخشى ئويۇن ئوينىيالمىسا، ئۇيغۇرلار زىيان تارتىپ كېتىدۇ. بەرىبىر بولىدۇ، يەنى ئامېرىكا ئۈچۈن. ئەگەردە ئامېرىكا خىتاي ھەمكارلىق قىلىشقا باشلىسا، ئۇيغۇر مەسىلىسى ھەمدە ئەڭ ئازدا ئامېرىكىنىڭ كۈن تەرتىپىدە چۈشۈشى مۇمكىن. 1971دە ئۇ ۋاقتىدىكى ھېلىقى دەۋلەتنىڭكى مۇداپىئە مەسلىھەتچىسى ھېنرى كىسسىنجېر خىتايغا مەخپىي بىر زىيارەتكە بارىدۇ. ئەتىسى يىلى ئامېرىكا پىرېزىدېنتى ھېچ دىپلوماسىي مۇناسىۋىتى بولمىغان بىر دەۋلەتكە، يەنى خىتايغا زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت نىكسون. ئۇ زىيارەتتىن كېيىن بۇلار كېلىشتى. سوۋېتلار ئىتتىپاقىغا قارشى بۇلار ئىستراتېگىيەلىك ئىتتىپاق قۇرۇش. بۇنىڭغا قارار بەردى. بەرگەندىن كېيىن بۇ گېرمانىيەدىكى رادىيو لىبېرتىنىڭكى ئۇيغۇرچىسى توختاپ قالدى. يەنى ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك ھەممىسى كېسىلدى. تايۋان بىلەن مۇناسىۋەتلىك نەرسىلەر كېسىلىشكە باشلىدى. شۇنىڭ بۇنى دېگەندەك. چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا قالماق ناھايىتى قىيىنچىلىق بىر مەسىلىدۇر. سەن ئۇ چوڭ دۆلەتلەرنىڭكى سەۋىيەسىندە بولۇش لازىمكى، بۇ ئويۇننى ئۇلار ئويناۋاتىدىغۇ، سەنمۇ ئاشۇنداق ئوينىيالىساڭ بولىدۇ. شۇنىڭغا ئۇيغۇرنىڭكى ئىشى ئوڭاي ئەمەس. بەزى مۇتەخەسسىسلەر دەيدۇ، سىلەر خىتايغا قارىتا مۇستەقىل قىلىشنىڭكى، ئۇ داۋانى قىلىشنىڭكى ھازىرقى پەيتتە ئېھتىياج يوق دەيدۇ. سىلەر باشتا مۇشۇ نېمىنى قولغا چۈشۈرۈڭلار دەيدۇ. ئاپتونوم رايوننىڭكى ستاتۇسىنى قولغا چۈشۈرۈڭلار دەيدۇ. ئۇ يولدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن كەلگۈسىندە مۇھىتلار، ئەھۋاللار، ئۇ بۇلار پەيدا بولغاندا، ئۇنىڭدىن كېيىن قىلساڭلار، بەلكى يول ئاسان بولىدۇ دەيدۇ. مىسالغا، بۇلار نېمە، پىكىر، بۇ كۆز قاراشلار. بۇنى ھازىرقى چەت ئەلدىكى تەشكىلاتلار بۇنى قوبۇل قىلمايدۇ. قوبۇل قىلمىغاچقا، ھېلىقى ئەڭ ئاخىرقى نىھايىي بولغان بۇ نىشانغا ئېرىشىمىز دەپ، ئۇيغۇرلار تېخىمۇ ئۇزۇن مۇددەت ھېلىقى كۈرەش قىلىشقا مەجبۇر قالىدۇ. ئۇ سەۋەبتىن تۈپەيلى بىر يول خەرىتىسى سىزىش لازىم. قەدەملەرنى ئېتىش لازىم. بىرىنچى قەدەم چوقۇم ئىككىنچى قەدەمنىڭ ئاساسىنى تەييارلاش لازىم. ئىككىنچى قەدەم ئۈچىنچى قەدەمنىڭكى ئاساسىنى، تەمەلىنى، قائىدىسىنى، تەمەلىنى قۇرۇپ چىقىش لازىم. ئۇ قەدەم بىلەن ئاران باغلىق بولىدۇ. ھەر قەدەمنىڭكى بىر نىشانى بولۇشى لازىم. بىرىنچى قەدەمدىكى نىشاننى چىڭ تۇتۇپ، ئىككىنچى، ئۈچىنچى نىشاننى قويۇپ قويۇش لازىم. بۇ ھېلىقى ئىلمىي يول بىلەن ماڭغان ۋاقتىدا ھەر قانداق نەرسىنىڭ بىر ئۈمىدى بار. بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق دەيدىغۇ. بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن ئەۋۋەل ئاللا دەيمىز. بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق دەپ، ئاشۇنداق قىلىش لازىم دەيمەن. ئەمما مېنىڭكى قارىشىمچە، مۇشۇ 10-20 يىلنىڭ ئىچىدە ئامېرىكا بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ئۇنداق ھەمكارلىققا قاراپ ماڭمايدۇ دەپ ئويلايمەن. يەنى بۈگۈن ھەمكارلىق قىلايلى دەپ جاكارلايدۇ، ئەتىلا بىر ئىش چىقىدۇ، بىر جېدەل چىقىدۇ، زېرىكلىك بولىدۇ. چۈنكى بۇلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت يالغۇزلا ئىككى دۆلەتنى ئالاقىدار قىلغان مۇناسىۋەت ئەمەس. رايوننى، خەلقئارانى، ئۇيغۇرنى، تىبەتنى، ھەممىسىنى ئالاقىدار قىلغان بىر مۇناسىۋەت. يەنى ناھايىتى مۇرەككەپ بىر مۇناسىۋەت. يەنى بىر ئىنسان ئوغلىنىڭ كاللىسى بىلەن مانداق قىلىۋېتەيلى، ئانداق قىلىۋېتەيلى دەيدىغان بىر مۇناسىۋەت ئەمەس. ئالدىمىزدىكى 20 يىلدا مۇشۇ ھېلىقى يىرىكلىك ۋە ھەمكارلىق دېگەن مۇشۇ قالايمىقان، مۇشۇنداق ھېلىقى نېمە، قالايمىقان ئەمەس، مۇرەككەپ مۇناسىۋەت يەنە مۇشۇنداق قىلىپ داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ. ئۇيغۇر مەسىلىسىمۇ مۇشۇ ھېلىقى مۇناسىۋەتنىڭكى، خىتاي بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋەتنىڭ چىقىشى ۋە چۈشۈشى بىلەن ئۇيغۇر مەسىلىسىمۇ مۇشۇنداق چىقىپ ماڭدى. ئۇيغۇر مەسىلىسىمۇ، ئەۋۋەل مەن دېگەندەك، يالغۇزلا خىتاينىڭكى مەسىلىسى يادا يالغۇزلا ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىدىكى مەسىلىسى ئەمەس. ئۇيغۇر مەسىلىسى كانادا-خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەت. تۈركىيە-خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەتتە. كانادا بىلەن خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەت، ئوتتۇرا ئاسىيا پۈتۈن دۆلەتلەرنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى، نۇرغۇن گېرمانىيە، ئەنگلىيە، ئەتىگۈن تېخى نېمىدىنمۇ چىقىشى مۇمكىن، رۇسىيەدىن، فرانسىيەدىن، مانا نېمىدە، ھىندىستاندىن. خىتاينىڭ بۇ چوڭ دۆلەتلەر بىلەن ئارىلىشىۋاتقان ۋاقتىدا ئوتتۇرىغا چىقىدىغان بىر مەسىلىگە ئايلىنىشى مۇمكىن ئۇيغۇر مەسىلىسى. شۇنىڭغا بۇنچە چوڭ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى قىلىشقا مەجبۇر قالىدىغان گەپ. بۇ چوڭ دۆلەتلەر بىلەن قانداق مۇناسىۋەت قۇرۇش لازىم، بۇلارنى قانداق قايىل قىلىش لازىم، بۇلارنى قانداق ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىگە تارتىش، بۇ ئىش ناھايىتى چوڭ بىر مەسىلە. ئاجايىپ بىر مەسىلىگە چېتىشىپ قاپتۇ. چوڭ دۆلەتلەر بىلەن ئارىسىدا مۇنداق بىر مۇناسىۋىتى بولمىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاي بىلەن بىر مۇناسىۋەت بولغان بولسا، ئۇيغۇر مەسىلىسى خەلقئاراۋىلىشىش تەستى. ئەمما بۈگۈن چوڭ دۆلەتلەر بىلەن ئارىلىشىپ قالغاچقا، بۇ چوڭ دۆلەتنىڭ ھەممىسىنى ئۆگىنىش ۋە ئۇلارنى بىلىش ۋە ئۇلارنىڭ مەنپەئەتى، ئۇلارنىڭ سىياسىتى، ئۇلارنىڭ نىشانى، غايىسى، ئۇلارنىڭ يول خەرىتىلىرىنى بىلىشقا مەجبۇر قىلىۋاتىدۇ ئۇيغۇرلار. شۇنىڭغا ھېلىقى كەلىمە تېپىشمۇ تەس ھازىر، مۇرەككەپ. قىيىن، مۇرەككەپ. ئۇنداق بىر ئاسان كۆرۈنمەيۋاتىدۇ. كۈننىڭ بىرىندە، مىسالغا، خىتاي ئىقتىسادتىن تۈپەيلى چۆكۈپ كەتتى. ئىقتىساد چۆكتى. ئىقتىساد بېرىپ سىياسەتكە تەسىر يەتكۈزىدۇ. چۈنكى بىر دەۋلەت ئىقتىسادنى ئېلىپ بارالمىغاندىن كېيىن سىياسەتتە چاتاق چىقىدۇ. ئەگەر ئاشۇنداق بىر پەيتتە ئۇيغۇرلار تەييارمۇ؟ مىسال، چوڭ دەۋلەتلەر ئارىلىشىپ بىر نېمە قىلايلى دېسە، ئۇيغۇرلار تەييارمۇ؟ دېگەن مەسىلە بولدى. ئۆتكەندە دېيىشتۇق، تاغدا. تاغدىكى نېمىلەر. يەنى ئۇيغۇرلار تەييارمۇ؟ ئۈچ خىل ئەھۋاللارنى ئاڭلاتتۇق بۇ. بۇنىڭدىن كېيىن ئەگەردە ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى بۇنچىلىك بولماي، يىرىكلەشمەي، باشقىچە بىر ئەھۋالغا ئايلانسا، ئۇيغۇرلارنىڭكى ئىشىمۇ بۈگۈنكىدەك بولالماسلىقى مۇمكىن. خىتاي جاھانگىر دەۋلەتكە ئايلانسا، بۇ ئىشلار بۇنداق بولمايدۇ. شۇنىڭغا بۇ يەردە بىر پۇرسەت ۋە مۇھىت دېگەن بىر مەسىلە كۆرۈنۈۋاتىدۇ. بەلكى بىر دەۋلەتكە، ئۇيغۇرنىڭكى تەقدىرىنى بىر دەۋلەتكە باغلاشمۇ توغرا ئەمەس. ۋەزىيەتكە باغلىماق لازىم. يەنى خەلقئارا ۋەزىيەتكە. بۇنى قانداق قىلىمىز؟ يەنى دەپ كەلسەم، نۇرغۇن گەپلەر بار، نۇرغۇن نەرسىلەر بار. ئادەمنىڭ ئۇيقۇسى قېچىپ كېتىدۇ، بۇلارنى ئويلىغانسېرى. ئەمدى بىزنىڭ قىلالايدىغان بىرلا ئىشىمىز بار، ئىتتىپاق. ئەل-ئەلە، يۈرەك-يۈرەك. ئۇنىڭدىن كېيىن ئاڭنى يۈكسەلتىش. سەۋىيە مۇھىم ئەمەس. دوكتورا ئوقۇساڭمۇ مۇھىم ئەمەس. ئەمما ئاڭ بولمىسا ھېچبىر مەناسى يوق بۇنىڭ. پەيغەمبىرىمىزنىڭ ئاڭ بولمىغان بولسا نېمىشقا ئۇنى تاللايلى؟ ئۇ ئوقۇغانمۇ؟ پروفېسسورمۇ ئۇ؟ پروفېسسور يوقكۇ. ھە. چىڭگىزخانمۇ شۇنداق. ھېچ خەت تونۇمايدۇ. شۇنىڭغا ھېلىقى بىرسى مۇشۇ تەقدىرنى ئورتاقلاشماق لازىم يەنى. بىر مىللەتنىڭ تەقدىرىنى ھېلىقى يۈرەك بىلەن ئورتاقلاشقان ۋاقتىدا تەبىئىي بىر شەكىلدە شۇنداق ھېلىقى ئىتتىپاق بولىدۇ، قول-قولنى بەرگىلى بولىدۇ. ئەگەردە بۇنى قىلالمىساق، بۈگۈنكى دېيىشكەن گەپلەر، بۇنىڭدىن كېيىنكى دېيىشكەن ۋە يا بۇرۇنقى دېيىشكەن گەپلەر ھەممىسى تارىخنىڭ بىر بۇلۇڭىدا يېزىلىپ قېلىشى مۇمكىن، يا دا ھېچ يېزىلمايدۇ بەلكى، تۈگەيدۇ شۇنىڭ بىلەن. ئەمدى قالغىنى ئەمدى ئا دۇنيادا ئەمدى ھېسابنى بېرىمىز ئەمدى. ساڭا شۇنچىلىك ۋەزىيەتنى يارىتىپ بەرسەم، شۇنچىلىك ئىمكانلارنى بەرسەم، ئەڭ چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتكە سېلىپ بەرسەم، ۋەزىيەتنى بۇنچە ياخشى قىلىپ بەرسەم، سەن خەق قىلالمىدىڭ دېسە، ھا، دوزاخنى كۆرسىتىدۇ-دە. رەھمەت. دوكتور ئەركىن ئەكرەمگە رەھمەت ئېيتىمىز. سوئالىم بار ئوخشايدۇ. ھەقىقەتەنمۇ، ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزدىمۇ قۇرئان كەرىمدە بىر ئايەت بار، «إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم.» يەنى ھەرقانداق بىر قەۋم ئۆزىدىكى كەمچىلىكلەرنى، ئەيىبلەرنى ئۆزى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ئۇنى ئۆزگەرتمەيدۇ دېگەن شۇ ئايەتكە قارايدىغان بولساقمۇ، شۇ بىز قاچان ئۆزىمىز، ئۆزىمىزگە يارايدىغان ئۆزىمىزنىڭ كەمچىلىكلىرىنى تۈگىتەلەپ، رەسمىي بىر مۇشۇ دۇنيادا بىر ھەقىقىي ئىنسان، مۆمىن، مۇجاھىد بولالىساق، ئەنە ئاللانىڭ بىزگە ياردەم بېرىدىغانلىقى توغرىسىدا بىزنىڭ ئېتىقادىمىز، ئەقىدىمىز بار. مۇشۇ مەزمۇندىن شۇ دوكتور ئەركىن ئەكرەمنىڭ گېپىدىمۇ شۇ يەنىلا ئىنساننىڭكى سەرخىل بولغاندا، ئۆزىمىز كۈچلۈك، بىرلىك بولغان ۋاقتىدا، ئاندىن دۇنيادا بېشىمىزنى كۆتۈرۈپ، بىر كۈچكە ئايلانغاندا، ئاندىن باشقا كۈچلەر بىلەنمۇ ئورتاق مۇنداق ھەم رىقابەتتە ماڭالايدىغانلىقىمىزنى ئوتتۇرىغا قويدى. يىغىنىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.